خب سلام و درودی بپویان با هموطنان و بینندگان. دقیقه انا از نام میرم. سلام و درودی بپویان با کلی هموطنان عزیز که ما را شب و روز پیگیری میکنن، همراه ما هستند. به نهایت مینداریم. دوستای عزیز باز گویم که اکسترینا همراه شما بگرامدیم برادر شما از تنایف، برای که کمی دوستا بگیم با دیگر کار و با دیگر چیزا مصروف بودن. به هر حال کوشش کردیم که امروز منبر خالی نمونه تا که همراه شما یک کمی صحبت کنیم. امروز گویم که موضوع ما درباره گویم که امنیت یا اینکه پلیس یا اینکه میلیسا یا اینکه پلیسیای تاجیکستان است. شما میتونین پول روز کاسکاتون پوشین، سخت گفتی همو گپا یا پولت شاید در پیشتون دم کنین، انا بندوی پاتینکاتون سخت بندین ایپوتون ابرویا ایشالله یک جای گپ صحبت میکنیم، یعنی که صحبت میکنیم در پلیسی تاجیکستان، یعنی 70 سالی SSSR یا اینکه بعد از 70 سال 30 سالی رحمان سسر که در تاجیکستان قرار داره چی تغییرات هستید، یعنی که چی پیشروی ها کرد پلیس، چی تغییرات چی عوض کردن و چی خوبی ها، یعنی که این پلیس تاجیکستان با مردم با ملت چی خدمت ها کرد. البته نوارهای زیاد هم بگیم که خود شما میبینین و آخران یک نوار دیگر هم بین گویم که دتا پلیس یعنی که سرداری و پچینیونیش حتی که تو بگیم که پدر مادر و فرزند دیگر چیزها و گویم که زن از همه چی تحقیرها. البته که هموطنان عزیز این چیزی که شاید از زمان بحر گویم که شمال شده یک قطرچه همون بحر برآمد بیرن، یعنی که این بحر انا همین چیزا شب و روز هر روز با یک دیگریش این رفتارها را میکنن. شما تصور کنین که اینا هم کسب هستن، هم کار هستن، هم یراق هستن و بگیم که با دیگریش این رفتار را میکنن اینا. و اگر شما هم کسب یا نباشین یا آدم عادی باشین با سر شما یک جنایت بار کنن، یک تهمت کنن و داخلی گویم که آن قصابخانه درارن و حال شما چی میشه؟ اصلا من واقعا هم گویم یا خیلی وقت تعجب میمونم که میتونست است که انسان از انسانگری بیرون شده برای پول مثل حیوان شود. یعنی که این چیزا اثبات کرد پلیسی یا که امنیت یا اینکه نمیدونم میلیسای تاجیکستانی این چیزا اثبات کرد که وحشی شدن، خونی تاجیک بیرحمانه ریزاندن، کشتن، قتل کردن که حتی که فکر کنم در دوره استالین شاید این بیرحمی ها بگیم که نمیشید. اگر هرچی بیرحمی میشید تنها شاید با فرمانی همون الیت هم میشید این کار. اما امروزه بیرحمی مثل یک سگ گرسنه، مثل یک سگ گرسنه باور کنین تیار هستن که اینا پدر فروشن، تیار هستن مادر فروشن، تیار هستن فرزند فروشن، همه بود باشه فروشن. ما که از دین ایمان گپ نمیزنیم برای که این چی دین ایمان برای اینا یک افسانه هست، یک افسانه است. نزدیکترین انسان پدر مادر زن فرزند در پیش یک مرد دیگر رو پر رو ایستاده، دور نه از پشت اینترنت نیست، از پشت یگان تلفن نه، رو بر رو ایستاده میگه که میدونین چی میگه؟ خودمش بدونه که چی میگه؟
бисёр дӯстои мо аслан дар инҷа хоҳиш карданд ки садояша гӯем ҳамон ҷои ҳақорат кардагиша овозша гӯем ки сигнал монем. ман ба ҳамроҳи дӯстон гӯем ки ҳамчун як оппозитсия буд, дӯстон дам оппозитсия шидем, истодем ки мо овозша мемонам. имрӯз бояд ман бигӯем ки ҳаққи ботила бояд мебурдам ва ман гуфтам ки не, барое ки аз канали ҳаракат аст, ман аз канали худам мебурам, то ки овози ӯро ман ошкор мемонам. барои чӣ мо овози ӯро ошкор мемонам? ҳақоратошон пинҳон намекунам, овоз намемонам, ягон чӣ намекунам. сабабша медонед? сабабиш як чиз аст. барое ки ӯ инсонҳо ҳатто ки хобухези инсонҳое ки бигем диндорора баровардан дар телевизиони Тоҷикистон монданд. ин ҳайвонсифатҳо, ин ҳашаротҳо даже фикр накарданд ки он телевизиона на танҳо инсони калоно тамошо мекунанд. ин телевизиони расмии давлатӣ аст. ина кӯдакҳо мебинанд, ина духтаро мебинанд, ина занҳо мебинанд, ина модарҳо мебинанд. яъне ки ин чиза мо бояд намоиш надиҳем. аммо во чӣ кор карданд? намоиш доданд. манам гуфтам ки овози ӯро ягон ҷо шуда сигнал, яъне садо намемонам, овозшо намемонам ки шумо бубинед ки ин ҳашаротҳо чӣ хел якдигариша рафтор мекунанд байни якдигариш. он отдели Тоҷикистон, яъне ки миллисахона амнияти миллӣ мегӯянд ку ӯ ба миллат ягон амниятӣ намекунад. ӯ як ҳашаротхонаи миллӣ шидагӣ аст. як ҳашаротхонаи миллӣ ки ранги ҳамун дута багамол аст ку хеле чизо якдигариша вақти бигӯем ки ҳамхоба мешаванд, кала якдигариша мехӯранд ку кадоми шусбет кунанд. ин Тоҷикистони амниятимон, отдели мо анамо багамоли ҳашарот шидагианд. якдигариша хӯрда истоданд. барои ҳамо ман гуфтам ки ман садоира аслан дар болош овоз намемонам. бояд миллат бидонад, бояд мардум бидонад ки киянд ин ҳашаротҳо. байни худшон ин рафтора доранд. ин ҳашаротҳо байни худошон ин рафтора доранд. ки ҳоли куҷо раса ки шумо инами бинандагон ё ки як инсоне ки бадтар мебинед, яъне дар сари шумо як ҷурм зада дар дохили ҳашаротхона, дар байни ҳашаротҳо меғалтед ку медонед чӣ хел рафтор мекунанд ба шумо. он рафторе ки ҳозир ман мемонам. бисёр кӯшиш карданд ки намон овозша, лекин ман гуфтам ки не дӯстои азизам, яъне ки ин чизе нест ки ман ина чӣ кор кунам, пинҳон кунам. овози ҳашаротҳо, ҳашаротҳои Тоҷикистон. نتونه که تا پدر مادر و علمان هیچ نکنید. چرا ما کارا نبود اکسی و شامگه چی میگوی؟ اکسی و چطرا پدر تربیه نکرد و ما رحمت بگو اکسی زنی حتا این اگه نکرد باید کسی و چط کرده که رو دکتی حتا یا پرابلم هایی هایی که اومدی پرابلم هایی که رو دکتی حتا خانگه چی؟ اکسی و چط ما پدر دارم را اگه فکر شوچانه استمون فهمیدی؟ تو یک شوچا نهار که ما را دعوی کسی فهمیدی؟ اون کسان که کرم دکتی هستن این شار شد فهمیدی؟ очаша гуфт, апаша гуфт, хоҳарша гуфт ва падарша дар охир гуфт. яъне атата ин ҳашаротҳо байни якдигариш ин рафтора доранд. ин ҳашаротҳо чӣ хел йигит шидан дар кор аст ки бизанад, бо мега ки майли бизаву, леки падар модара очаи маро мегӯяд ки чақа наша. мезанад,
Öyle kötü şansım az ama insanı kemi kura kardı. On tirparoni hoy ki meşava dar doxiloy aeroport kışta meşavan odamu sat yani ki kormandoni هواپیماها یا که حفظ حقوقی یا که پلیس ایرپورت یا که در دیگر چست دیگر جاها کمانده بگیم افسرها و یک دیگر هم پرونند یا اینکه در دیگر پلیس خانه ها میشوه این کارو شما فکر میکنید پروستا تکمی چیز میشوه یک آدم ایجانش سر میشوه میکنه میکنه اینه تحقیر رو میشوه در بالوشون در پیش یک جوان یعنی که آتت همگه اوچت همگه خوهرت همگه این حشرات ها رو ببینید که ولی بین خودشون است این گپا اگر این گپ یک آدم دیندار میگفت چی میشید؟ امام علی رحمان با تمام اپراتور ژورنالیستاش این شب روز او داملو را برده در پیش کامرا شنونده اول بخشش پرسونده بعد از او برده زندان کرده در داخل زندان با قتلش میکرد اما ایتر حشرات هایی که گدا و حشراتی میکنن چرا تا امروز 30 سال میشود چرا تا امروز یک تایی در پیش کامرا بخشش نپرسیده است برآمده چرا یک تایی ای کار جواب نشید چرا یک تایی زندان نشید چرا یک تایی جریمه نشید ما رحمانوف گفتیم تو کار کردن نمیتونی در تمام دنیا ما را در راز دادن اما اوگروزا تحقیر یک انسان کرده است چرا روی اکران نمیبرویه بخشش پرسه چرا زندان نمیشود چرا جریمه نمیشود چرا ای کار آزاد نمیشود که جدا است همون دکومنتی بگیم همون چیزی پلیسیا یا پلیسیای تاجیک یا که امنیت تاجیک یا که یک حربی تاجیکستانی حق داره که بخیزه یک آدم دیگر ما اتت فلان میکنم اوچت فلان میکنم اپت فلان میکنم خواهرت فلان میکنم زنت فلان میکنم این چیزها برای 500 یا 1000 سومون اویلیک در یک ماه 300 بار به دهنی اتای را تجاوز میکنه اوچش تجاوز میکنه اپش تجاوز میکنه خواهرش تجاوز میکنه زنش تجاوز میکنه بعضی هاش گودکت میگه کو گودکت در دهنی گودکت میگه در فلان جای دخترچت میگه 1000 سوم اویلیک در تحمل کرده شتیانم 1000 سوم اویلیک یا که 2000 سومون اویلیک در تحمل کرده شتیان 2000 سومون میگیرن 2000 بار ایرا اتشم تجاوز میکنه به دهنی اوچشم اپشم خواهرشم دیگرشم 2000 بار تجاوز میکنه که تو که صاحب 2000 سومونی پول شم چند قدر دست میبرداره چند قدر میزنه بود برای نمو 2000 یا 3000 سومونی اویلی که میگیره نمو 2-3000 بار زیر تحقیر تجاوز میمونه بعد نمو 3000 یا که 2000 سومون پول شده اویلیکش میگیره این از امنیتی بگیم که تاجیکستان این از ساخته بگیم که امام علی رحمان که تا امروز ما صاحب استقلالیم و تاجیکستان با پیش داد وایو شوکت میرزیویف میاریمش 400 تا دختر قطعی در ایرپورت با رقص بازی پیشوازش میگیریم اینه ای از حال امنیت تاجیکستان خودتون شنیدید
100 наворо ҳаст. 100 навор. Ма аз дӯсто ки хоҳиш мекунам, бародар Парвиз Раҳимзода ва ғайра дӯсто дар чизи ман дигар амниятҳое ки дар дохили амихел садоошон ҳаст, наворошон дар мессенҷи ма равона кунем. Дигар дӯсто, дигар ҳамватаное ки ба ма дар мессенҷи ма дӯстӣ дорем, то ки имрӯз мо и амнияти Тоҷикистона бигем ки афзуда кунем. Бародаре ки Носир Назаров, шумо ба чеҳра мехоҳед бибироед? Чеҳра қад суҳбат кунем. Не, шумо ростӣ садотон нест, бародар Носир Назаров. гӯш дорам. Не, шумо дар экран набдинозӣ, ина нав рӯи экран овардам шуморо, бародар Носир Назаров ва салом алейкум. Сози ака Ҳасанаев. хуб, умедворам ки шумо ҳам созу сиҳату саломат бошед. این برنامه در برای چه که نفهمیدم راست گپ در برنامه در برای پلیس، امنیت، گایی تاجیکستان است. انسان‌های نظامی. فهمو ما برای دو سوال داشتم، برای اون خاطر گفتم پرسیدم که در همین یوتیوب و اخبارات تاجیکستان تماشا میکنین، در اوجا جوانان را محکم کردین، در اینجا کشتین. Вообще-то ҳукумат куҷоро нигоҳ киста? ҳукумат байни якдигариш занпарак доранд, отапарак доранд, очапарак. Не, просто аҳамият хутун ака Ҳасанаев, аҳамият не дар ҳамин ахбори МВД Тоҷикистонда ҳар ҳафта 5 та 10 нафар зиндон шудааста. Дар ин Россия киштанаш усубеста. Маҳкам кардистиян. Як дин савол мака барои чи ки президент дар маҷлисош мегӯяд ки ғарибачаҳо ханими муҳоҷиро буҷаи давлата зиёд мекунанд. хаста мо пул равон мекунем, давлат пешравиш зиёд мешавад. барои чи ки омодамо ки дар ҳаминҷа мебаранд, аввал да мурдашон дига да ҳеҷ када кор намешавад. чӣ ягон карта намекушанд барои мурдаи ҳавай, ё ки зани ҳавай, кӯдаки ҳавай, аяму фоидаи ҳавай вақти ғариб бача дар ход дар давлат меорад, барои чи ки давлат ба вай карта пенсия намедиҳад ки фарзандаш калон шавад. ина барои ина хеле кор қатъи аниматсия дорам. гӯш кун. Просто тоҷик як чӣ шудаидан бародар? Зинда гӯшӣ? Оли гӯш кун. Гап за гӯш дорам. چی میگویی؟ اکسیو چطور پدر تربیت نکرد تو من رحمت تو بود سیزن یکتا این اکیل خبر باید کسی رو چت کرده که اون دکتی هستن یا پرابلم هایی هنوز رو مگی پرابلم که اون دکتی هستن فرده چی؟ اکسیو چطور ما پدر دارم رنگی اکسیو چطور استمون فهمیدی؟ تو اکسیو چطور نوه که من رو دعوی کسی فهمیدی؟ بوکتسان که کرم دکتی هستن این شار شد فهمیدی؟ این ایتاری کار قطعی دیگرش гапат 100% ка Ҳасанаев. ба худо қасам ман дар адел ғалдагим адел 8 марта ку пеш сизо марам дар ҳонҷо ғалтидагим ин гапо байни хушон ихтилоф агар шаҳрванди оддӣ бирава ку 3 баробар зиёд мешавад. то тарама дар ҳамон адел ғалтина тай турсикум кардан шаташапум кардан шата қайдамиёнум задан. соли 2000 خودت برادر چی بها میتی همین امنیتی تاجیکستان خودت چی بها میتی؟ ما بهای ما همینه که برادر در تاجیکستان اهمیت نیست. اهمیت فقط در یک اوله. اهمیت در تاجیکستان نیست. اگر اهمیت میبود مردم شهروند جمهوری تاجیکستان پولش ایبان آزادانه میگرفت که پول به دست ادب دادگی بازی اوچرا دستودگی زورا کسان که پول منابطه پولشون گرفتن نمیتونه. کجای اهمیت اهمیت باید که شهروندش باید در غریبی باید اهمیت کنه، دولت باید نگاهش کنه. هیچ که ما را سراغ نمیکنه. در تاجیکستان هیچ کس سراغ نمیکنه. ببین همین پلیس یعنی که معاش میگرفتگی شاید نه 3000 سومانی باشه. یک جوان
چخیل توقعت میکنه که با 3000 سومونی اویلی که دودگیش قطعی بخیزن هم بزنن هم اوچاتا تجاوز کنن با دهن هم اوتاتا هم گودکتا هم اپاتا تمامی سمیاتا تجاوز کنن یک انسانی که همراهی تو کار میکنه همین قدر که زبانش کمتر است بالاتر است میخیزه تجاوز میکنه تمام اولاد تا هر روز این حادثه میشود هر روز کی 3000 سومون اویلی دایی چی جوان مردی است اصلا یک چیز بگم دا که اصلا در برنامه حق و باطل محمد اقبال که گوش کردم برنامه‌شه ملت ما را اگر قرط نکنه گفت اون برادر وری ملت توجیک همو پیشواشو یک چیکه مرغ کدگی ده هم کارگرشه هم شهروندشه بلکه هیچ گفته نمیتونه یک چی میگه پدر مادر زندان کردسته خلق ترسونش دیگه که خلق میترسه شروع نار نیست دیگه که بگوین گپ زنه همین یک آدم برآمده است در همینجا جان هم فدای پیشوا نمیشه است اما ما قچیش صحبت کنم اون جانش فدای پیشوای ملت خوی کو جانش فدای پیشوای ملت کو ملتش سلام علیکم سلام علیکم و رحمت الله و برکاته. بله اکا جان میشنویم سوز تیج سلامتی خوبان اکا امیدوارم که خیلی شما هم سوز تیج سلامت باشید شکرانه الله اکا همی چی ویما میکنیم که هم جناب اولی مونی خدمت کاغی نیست یک دقیقه بیست کدامی که از موضوع بیرون میرود از این جمع بیرون میشود همین امنیت چی با همتی ما جناب اولی تا نگفتیم همین امنیت چی با همتی از خدا امنیت همش دروغه همش شیطانی. سلام علیکم اکا جون ما خدمت وازی انشالله با امیدم اکا جون فقط ایرو راست حق بگون دروغ اکا جون شما کدام امنیت سخن گفتین روز میسو این همین حوزی که صداش شنویدی که تا انسان یک دیگری شا پدرش قراد میکنه اکا جون اکا جون بخشید پیروتون کردم این امنیت نیست اکا در تاجیکستان امنیت امی ساختار امنیت وجود نداره вообще دروغ اکا جون چکل در روسیه میگن که обрадне в погонах میگن که اکا جون و именно همو دامان در تاجیکستان دروغ اکا جون ما کور کاگیم ما میدونم چکل دارن ابا چه اکا و همش یک قرام شیطانی لوشخری شغلی گینم پروسه اکا جون خودت کار کردی برادر در امنیت کار نکردم اکا جون ما در دیگه ساختار کار کردم میدونم امنیت چکل ما بسیار قطعی مدام میشتم یعنی که هم یک جوان مرد بگیم که همین امنیت ها بگیم چخیل چی میکنی که میشون اینو برای 3000 سومون 2000 سومون اویلیک دورن برای 2000 سومون اویلیک فقط میکنه جوان که یک تاییدیش بگیره بگه که ما اوچتا و اوتاتا و یعنی که همینو مرد میشه و همین کار ما فهمیدیم اکا جون مقصد شما چی میگن و 2000 3000 میگن اکا جون او ایزوانی مایور پشتی پاتپالکونیک بولو اکا جون خیلی چی میگیره تو زوان مقصد کاپیتانا 1800 میگیره یا بعد برای که و 1800 میگیرن وقتشون شغالن اکا جون در عموما اکا جون در ساختاری ارگانی تاجیکستان اکا جون کار درآمدی вообще در لوبوتش خو همیت باشه خو وین خو ایمیده اکا جون به ناموس میشه به ایمان میشه اکا وقتی آدم به ناموس شد ایمان شاید دست میته وقتی به ایمان شد و دیگر یگون مقصد تاثیرش نمیکنه برای ما اکا جون و میدونن دادرن اکا جون تو درن درآمدن اکا جون به ایمان و به ناموس میشه اولش بعد سیمش که او 1800 2000 میگیره اونجا او سه برابر دیگه د خود میو اکا جون اینا مثال ما تو برادر اکا جون میبرد رشومون میگیرد اشتراکمون میکنه 500 سوم یا که مقصد لیوی پرا میزنه اکا جون یک مدت 5 6000 میوه ای حرام خریش برادر ببینین ما را برد محکم کرد ما را برد مراجعت کرد 5000 سومون ای ما گرفت اینا 10000 سومون گرفت اینا 100000 سومون گرفت گپ در سر 100000 سومون یعنی که چخیل مرتق بدن در کره که یک کس بیاد در رود بگه که در کونی اوتات فلان کنم اوچتا فلان کنم زن تا فلان کنم اوچتا فلان کنم کودک تا فلان کنم نخود یکی در برای پول بگیم که من لیش نکو بخدو من شاید گلوکش هم کنم پاتون گزیدم
اما که گپ سرش میره گپ سر نمیره که تو جایی که اون میره اون کار نمیره که چون من اون وقت درس خونه شونده و پیش در وقت درس خونی یارم خیلی بیناموس میکنه که وقتی بیناموس رو میکنه در وقت درس خونی اوج در کار دوندن او هم ناموسش مقصد دور میشوانه هم ایمانش کجون آدم بیناموس یعنی پروسه کجون مثال که مقصد چیم شوه سختم برسه بخش میفرستم برادرها همش نمی کنتی مردم کجون لوبای گپش میگوی ناز میکنه همی مردا که نه که خودش مقصد کنتیه اونم خیلی نکجون هم بیناموس مردم همو را میگن که او دیگه یگون نمود گپ تاثیرش نمیکنه سم گلم رو دخو داشته باشه و هم بیناموس امور را میگن از زپالدو میگه ما کجون کنتیگی و مقصد تنفروشی دیگه از زپالدو میگیم و اوج همه گذشتگی نکجون و زپالدو رو نمیدونن چیه یه دینی و میدونن فقط با سومی حرام میخوان تمام بیناموس نکو برای پول مای کار دا تایورا اکجون برای پولم خیلی پدر مادرش او بر فروختگی در کار شد تنش هم میفروشه مرد که این تن میفروشه و تمام درجه بیناموس شدگی نکرد این یگون افسانه نیست اکجون حقیقتی که روی راستی که من میدونم دیدم عبدالعزیز سلام علیکم السلام علیکم و رحمت الله و برکاته شما را میشنویم برادری عزیز عبدالعزیز یعنی چی فکر داری سلام مرا با برادر عمل برسان این امنیت ها از گوش میکنی آستانه من ترا چی میگم یا در دوره سیوز دهینه که من در عدیلا که میگشتم یا همش زبان خش داشتن زبان ملایم داشتن و این دشنامه قطعی سنمان نمیکردن اینه که همین سیوز رسپت کشید یا و راستی خچو کشیدن اینا دونسته بگی که یا ها گفته دیگه ما پچینه سنا میکنیم راسیه را ما ایجرا پچینه سنا میکنیم اختیار داده سی خنوه چخیلی فولمو ظلم میکنیم چخیلی فولمو حقارت میکنیم چخیلی فولمو شتم میزنیم سوم کار میکنیم ایا فکر نمیکنن که این دنیا میگن صداده که عمرم به 70 رفت ولی چی گم نزی خدا برباد رفت یا وقتی ساعتش میشن که پیر که میشن که این نوم خدا رو میگه بگیرین که او هند نوم خدا در زبانش یارو نمیاد این فرزندایی که در روی دنیا پیدا میکنن یا و ظلم قطعی کار میکنن پول مردم میگیرن حق مردم میگیرن میبرن زن فرزندشو میخرونن هنه که اوقات که خوردی و ناله حرام که و پول حرام که ناله اوقات که خوردی تو بزن خواب خیز میکنی فرزند پیدا می شود ایرا دونسته بگی فرزند چی می شود و پلی وگونه قطعی پیدا می شود آی خوردگی که دیگه آی پلی مردم رفتگی تو اونالا را و پلی حرام خوردگی و اون پلی حرامی تو اناتگی هم فرزند پیدا شید فرزندی تو چی می شود با تو فکر می که بسم الله الرحمن الرحیم گفت فرزند و بسم الله الرحمن الرحیم شیده که نه خداوند میدونه که او چخلی ناله بود که او چخلی ناله فرزند پیدا شید در اون در نزد خدا جواب میگوی در دیگران جواب میگوی در ظلم کگیت هم جواب میگوی زن تامنی کو وقت ساز میگه فرزندی مدینه پیدا می فرزندی هم مدینه تو بعد دوگان میره به تگق خوخیز میکنه بود یارا فکر نمیکنن یارا فکر نمیکنن نه که او حینه که ای پنسیا که برما 50 که پنسیا که زدن یک شتا زدنش که بروردنش انا گام خدا ترسیش حین میاد او حین دیگه در زبانش خدا علم نمیاره که در زبانش بگرده دیگه یا انا خیلی انسانان حالی و ظلم قطعی یا هم تقبیدن که ای سر دولت دور نریم وقت ساعتش میشه یا خدا خواهش رحمه وقت ساعت خدا میاره یارو یا دیگه شما برادر ببین این بگیم حشرات ها بین خودشون این رفتار دارن اگر که یک شهروند این حشرات ها گوش کن این حشرات ها اینه که یک سیوادکار یا تمیاره میتیه بعد او یاد ترزوانش که بولو کی است که سیوادکار که نمیاره بعد داشتم بعد نشانی می بعد داشتم میگردم میگه که پدن نعلتی دایوس فلان بهمدان تو چوکی یک سرجان آورد همین کورا دکازات کرده همین کورا بود کرده هم قد خود آورد نه آوردی اروکی پلی حرام بسیار خوردگی دیگه اوجو اگر کم شوه اوجو خوردگی کم شوه این ظلم در سر خچون میای بو خب میشنویم برادر بگیم که عدالت ماش در امان خدا باشه پروردگار نگهبان باشه برای کار کنید تشکر برادر عدالت شما را میشنویم شما خوب
عدالت برادر شما خوب هستی؟ تشکر میشنوی؟ زیاد خدا البته خب خدا شما میشنوم بله میشنویم. شما سراسیمه نشیده خیلی آزاد بگیم که صحبت کنید. یعنی امنیت تاجیکستان، یعنی باید شما چی بها میتین؟ اون نواری که اون شنویده شما از این نوار من اولی گفته که برادر اون انسان نیستن اول این دویم خب چی گفتنی خواست با دادی که والا که حشرات این چرا نشون میده این اثبات اون چیز که جامعه کسل است روحاً معنویاً کسل است و البته سببگور این چیز و در چیست این به همگان معلوم است خب و یکی از سببهای این کسلی جامعه این دور رفتن از دین مبین اسلام چون دین اسلام خودت خوب میدانی با ما خوب سخنی میکرد و خوب سخنی هدایت مینمود همطوری یکی از سبب خورد و من حتی در این جا گفتنی که بیزار از صنف‌های پایین حتی همین تعلیمات قرآن جاری شود دین به تفکر آدم‌ها تاثیر کند ثانیاً دیدی این یگی‌ها که خیلی بد میکنه اینا فوند لغوی ندارن اینا معنی رو از همین کلمه های عبارت رو دیگه چیزی نمیدونن دیگه صحبت بایی نیستن خب عدالت یعنی چقدر انسان باید بناموس باشه که برای 3000 سومون دیم که پدر و مادر زن کودک و اپای و خواهر در پیش او تجاوز لفظی قرار بگیره و دیم به خاطر 3000 سومون یا که به خاطر زبانی در همونجا بگیم که یک آهن طاقت کنه و بیسته چقدر انسان باید بناموس شود فکر میکنم عیناً تا میدرجه بناموس باشد عیناً بناموسی این دیگه زیاد نمیشه ببینده خدا زبانی تاجیکی ما خیلی باید خیلی زیبا با این خودشون با سخن میکنیم من این قدر سخنگان من میدونم که نهایت باید خب زبانی تاجیکی چند قدر باید به نهایت باید از اجاداتی از چی ها باید از ایجادات متفکران ما رودکی ایام تینو زاکونی جومی و غیره و غیره و غیره اوکی حاضر افسوس از این ایجادات دور رفتگی است برادر عدالتوف با کدام زبان او ایجاد کردگی هستند البته بعضی میتونی که قسمت عربی حرف چه خیلی حرف بود عربی الفابet کدام الفابت استفاده بردگی هستند عربی استفاده برده لیکن لفظ تاجیکی بود فارسی عربی یعنی فارسی یک زمانی بود لیکن از بین رفتگی بود یغنابی بود اصطلاحی یغنابی بود موقتا رفتگی بود از بین تشکر برادر عدالتوف امیدوار هستم شما ما را از یوتیوب پیگیری میکنید ندار هستیم که فکر نظر خودتون در اینجا بیان کردین تشکر باز برای که پایان خیلی آدم زیاد در اومدن فکر کردن خب در باره امنیتی ها خیلی گفتنی ها دارم و فکرم که این از داخل هم یک کس اومدگی است برادر عبدالله هشت سلام علیکم سلام علیکم برادران اهل اسلام مبارزا من راستی همین سلیس آمد در آمدم همین برنامه شما در باره چی رفت ساده من قدر صرفم نرفتم راستی هفت راستی من در آمدی سکورسی بلند من اکار آمدم راستی گفت تاریکی در آمدم خانه تلفون زریعت
арои пиёда омадуму заряд мон телефон мурдагӣ буд заряд мондум дар гирондум ки чизи шумо биромад агар як дақиқа гӯш кун внимательно гӯш кун майлиш بتونه که تا پدر و مادر و علم ها هیچ نکنید چی میگوی؟ اکسیو چطور پدر تربیه نکرد تو من رحمت بگو سیزن یکتا این اگه نشد باید کسی رو چند کرده که رو دکتی یکتا یا پرابلم هایی که رو دکتی یکتا فرده چی؟ اکسیو چطور ما پدر دارو رنگ اکسیو چطور استمون فهمیدی؟ اکسیو چطور نهار که من رو دمی کسی فهمیدی؟ بوشه سان که کرم دکتی یکتا این شار شد فهمیدی؟ فهمیدی؟ عبدالله هشت گوش میکنم فهمیدی؟ ها فهمیدم در باره چی بود است که؟ ظلم امنیتی ها خب یعنی این حشرات ها بین یکدیگریش یکدیگر برای که نمیدونم 10,000 سومون اویلی گیرن یا 3,000 سومون اویلی گیرن طاقت میکنن که ایش اپشا زنشا اوچشا تا اونی که پدرشا تجاوزی لفظی کنه خب میکنه برای 3,000 سومون. آیا از نگاه شما این یگان وقت همین حادثه میگذره یا اینکه من اگر این حادثه یا جدا من در این حادثه بودم امنیت نه میلیسه های همین رایون ها دکن میلیسه ها هستن همین ها جدا شتگی بودیم روزی که بابه داشتیم میونی مود همین از 3 کس همون کارگرای میلیسه شتگی هن یا تشزوانش کلانتر و دو تاشو پچینیونش ده همون سری استاد آزانوشون حقارت کارگاه زده سودای نه زن مونده استای نه دختر مونده سودای نگاه کارم و دو تاش سروشون خم همین دستاشون پیشی بر کارگی یگم سخن نمیکنن ایسو من گفتم یگم چیگاه زنم که شریکم در آوای من خیز اوندن اوسو رفتیم من گفتم ها ای گاو نزن پرابلم میشه من گفتم برادر گفتم وای مسلمان ازان حقارت کرد سودای وای چخیل گفتم این مالش تو وای پچینیون ای باید پچینیون گفتم ازان حقارت کردن در کار حقوقی همه برابر باید باشه این در کار نیست گفتم من مجبوری در ماشین باور میکنه 3-4 تا جوره هم در ماشین تی خوندن یگم پرابلم میکنی گفته خسته موندیم اومدی من اگر این رفتار اینجا را دیده ایستاده شما اگر یک شهروند عادی در درون این حشرات ها بغلطه چی میشه حالش؟ چه رفتار میکنن با همونجا من فهمیدیم که یک همه خیلی آدم یک خیلی دختر آدم خودشون بوده در ننیمت کردن که همون بچه یا بلو کاره برای یکم دچه برای کروچی کتیش قپ هم بایدن این دختر اینی همون میلیسا و میرن هوای می قپا میبیرن در تواز زدناشون اگاو زیسودای بوار کن میگو که برای خوی که سیاه نشوه وای نشوه با قلاشکه همی تا آب پور میکنی می سرش دم میزنی بیهوش میشه میخیزه یادم پس میگو سرش گرانگای میگو لوبای گناه با کالا میگیره در سرش زده استان که ما توی از نسیلی اینی که قپیدیم تو کروچی ما دا کار میکنی هر هفته ما دا دانی میبیوری اگر نبیوری ما توی 10 سال میشرونیم باید چی باید چی کار کردنش در کار باید در درونی خلق هم بین بچه ها کی گاو میزنه پروتفی دولت کی چی کار میکنه هوایی باید وای اومده بزی کنه. خب یک دقیقه برادر عزیز از داخل السلام علیکم اینم یک فکر نظر شفا راستی حق و باطل نوشتگی محمدی نوشتگی هستین شما در اینجا انا گویم اس پی بی نوشتگی هستین
شما را قبول کردن نمیتونم برای که پروگرام اجازه نداده شما از کجای هم گوگل درآمده چیزش محکم است که اجازت داخلی آورده نمیتونم شما کوشش کنین یک بار آماده حق و باطل و SPB شما کوشش کنین دوستی عزیزم و هموطنان درست کنید. از داخل سلام علیکم. و علیکم السلام السنه برادر عزیز السلام علیکم و همتون یک موضوع امنیت به در داخل یعنی که امروز یک چیره میگفتم یک قید میکردم سال 2017 وقتی که پاسپورت زاگرام میسپردم نوعی قبودیان در امون شعبه وزارت کارهای داخلی میسپردم درنی هم جدد شوش است وقتی که زاگرام پاسپورت میسپردم پاسپورت خارجی یک بچه نمیدونم الله اعلم بچه همون رئیسی نوعی بود یا که بچه کدام پالکون که بچه کدام کلونی بود اومد پاسپورت سپاری امروی ما پاسپورت سپاری اومد همونا در بین اجرت بسیارتر غلطید خیلی بسیارتر در بین همون اجرت غلطید و در همون سردار شعبه همون نوحه قبودین یک زن در همون سال 2017 نمیدونم حوزی علی شده است نشده است الله اعلم همون بچه رئیس بود کدامی بود که همونا باید اول اجرت ما بود ما بر وقت سحر اومده بودیم اجرت گرفته گردیم همون ساعتای 11 اومد پیش همه درو وردن بعد خیلی شد که همون پریپوت کردن پاسپورت یاوی همون زن اومد ایسری همین کلیدور کل همون میلیسو هستن و جهام هستن همون وزارت کارهای داخلی در فلان یا چطم هم پاسپورت انم بچه او چاو خوهر تون هم بچه فلان کنه چی با او را اچرادش ندادین این هم خیلی او رو شد گفته ایسای بخدو خسا او چت ما فلان کنه هزی میه انم او تایمو ایال اومی خوهر دختری شما را فلان میکنن خیلی بلند اوجه زن ها هستن مرد ها هستن دختر ها اوجه هم بسیار های زن یوش دختر هم خیلی 35-36 ساله هم خیلی هسته الله اعلم در فلان یا چاو خواهرتون پاسپورت یانمو پیش همه بگیرین انمو را بدرورین تیز در پاسپورت اساس کنین اوچرت بگذارونینش و بعدا دلش آدمای دیگری را بدرورین این امنیت از همون سر می شود که حالی که یک زن که با او درجه لفظی حرام دارد یعنی که به طرف کارمندان او علاوه علم دیگروش خدا میدونه که چی لفظ دارن چی بدبختی میکنن چی حقارت‌های میکنن طرف کارمندان ابیشنی خیلی بیناموس شدن در کار به ایمان از همین انسانگری دور شدن در کار که در بین او بدبختای حشرات ها کار کنی یعنی برادر عزیز همین است برادر جان که امنیت ما بسیار یک مقصد نمیشیدنی آدم ها در همون بین امنیت میرن ایمان گفتیم یک برادر قید کرد که اول انسانگری را از دست میتی ایمان از دست میتی برادر از داخل ببین هم که یک جوان بگیم که چقدر همین مرد بیناموس شود که در پیش او بگیم که یک انسان رو پرود بیسته خیلی پرای تلفن یا پرای اکران می نویسه یک کار میکنه میگوی خیلی در پیشم نیست نه یا که صورتش نیست نه میدونیش نمیشه که یک انسان یکی میدونیم در رو پرود میسته میگه که ما اوتا فلان کنم میگه ده کاری شوخی نیست اوتا خواهر تا اپا تا گودک تا زن تا میدونی این پول نیروز کو تمام اولاد تا کو تجاوز لفظی میکنن چقدر بیناموس در همه انسان که یعنی که دهیوز شید برادری عزیز دهیوز شید از همون خوردی که در نظرش یعنی که زنش نتو زنش که لیچ برآمد زنش که همون دیگر مردود تماشا کردن همون را در نظرش نتو و خواهرش که برآمد در نظرش که نتوفت همین بیرمول تای مقصد بگیم یک لباسی بیره برآمد در نظرش نتوفت همون مرد که کارمند شید میلیسه شید همون بیناموس میشه و وقتی که او را حقارت کردن تاثیرش نمیکنه او را برادر عزیز او برای یک سومی نو چیز شیدن ناموسش فروختگی برادر عزیز خیلی انسان
پس شیدن انسانی پس شیدن در کور که در او ملی سخنهای تاجیکستان کار کردن در کور خیلی انسانیت بیرون از دین از ایمان برآمدن در کور که در او درون جا که ما همش نمیکنیم هست بعضی انسانهایی که مقصد هست که انسان خوب هستن وقت ایماندار هستن یا ما همش نمیگیم نه که هست 90% پستی هست که هم خیلی بیناموس شدگیم برادر عزیز. اگر شهروند عادی در دست این حشرات خوب بزنن چه خیلی رفتار میکنن اینا وقتی در حالت بین برادر عزیز اونو وقتی که همون وقت در یک برنامه کمتر پیش گپ زدیم اگر وقتی که تیار میکن همچون مغزشون میشوینه بعدا در همون کور مغز شوی همچون مغز میشوینه بعدا در همون کور داخلشو میکنن وقتی که مغز تا که شویدن در یک همون ردیف توقت کردن تا دیگه در نظرت همچون آدم نمیتوه برادری عزیز همچون زامبی میشن و دیگه چی گپی از دهانش اومد چی ضربه ای که اومد با او زدن میتونه همچون در همون برنامه برادر شرافیدین گدایف که از ترما یک برادر بر اومده بدم دی 1 ساعت افیر است من همون را تماشا کردم از داخلی همون ترما را نقل کرد کروی که با او روا دیده بدن کروی که با او تور آدمای ترما بودگی را میکنن با خدا قسم شب در فکر غلطیدم خوب نبوده که چی حال داشته باشن آدمو که در درن کرما حتی دین در همین برنامه گروه 24 بر اومدن سخن درباره همین زندانیایی که میکشن شو رفت زندانیایی که کشتن شو در شهر وحدت در همون رفت او میگه که زندانیا خودشون طرف افرانیکو دویدن و автомат افرانیکو با پراندن شون همون محافظ پراندن شون در واقع اون مرد نقل میکنه میگه که مردم قطار کردن گفتن که کامera کردن گفتن که طرف همون دیوار میدوین یک دسته میگیم بعد ایست گفتیم ایست میگه بعد همون تلفن میگفتن که بدام میگفتن 3-4 متر میدوید آدم با میگفتن که ایست میگفتن میپروندنش بعد خودشون گپ میزدن در تلفن که ای گریخته سای نگاش که سر دیوار گریخته سر بگردونیش میگو خودشون همه رول اجرا کردن 50-60 کشتن لیکن درباره مردم کردن همون زندانیا کردن که زندانیا هجوم کردن یا برادر عزیز همچون یا مغزشویی کردگی از رمکای انسانگری برآوردگی هستن برادر عزیز یا همه طرف هستن مثلا نه یک از موضوع بیرو یک نقطه گر اشاره میکنم بعدا برادر بیرون میشم وقتی که همین اکای ردنای خدمت حربی رفت ما در دهه کپان شدیم برادر عزیز خدمت حربی رفت در قرغان فرخور در قرغان رفت همون ولایت قرغان در رفت خدمت کردن دیگه یک ماه ما وقتی که خدمت کردیم همون کماندیری همون اتریاد کماندیری چسب اومد دستای ما رو هم خیلی پهن کرد دستامون گفت که قطار دادیم همه گفت دستانتون رو پیش بیارید دستامون رو وقتی پیش آوردیم همین دستامون نگاه کرد وقتی دهقان کار کنه دستاش همچون ابله میکنن که برادر عزیز هم خیلی ابله میکنه اگر بدونیم برادر وقتی که دستامون دید هم خیلی یک چند نفرمونه گفت که رفتیم تموم یک ماه خدمت کردیم بردمون همون 4 ماه میگه فقط تربیزای همون کماندیری چسا میگه فقط تربیزبانی کردیم در این چسا ندیدیم میگه فقط از سری تربیز در کپا خواب بودیم میگه اونجا 4-5 کسی خیلی کارو بسیار میکنم برادر عزیز چرا حکومت یعنی که حکومت امام علی رحمو چرا تصمیم نمیگیرن که سر این خیل حشرات ها کار برن توزه کنن یا اینکه برادر عزیز مطل تاجیکی خدمون هست که مطل تاجیکی خدمون هست که اگر آب که از بالا لای باشد من همچون خودم یک دانشجو هستم برادر عزیز دارم میگن آب که از بالا همون لای کشید پایان آب لای شدن میگیره برادر عزیز از همون بالا که اونها به پروا هستن در همون خشیون اشتی شورای دنیا که هستن اونها با این چیزها توجه ندارن برادر عزیز اینا توجهشون برای این ساحه و برای این طرف نمیکنن از همون طرف که لای شد شاید خودی همه را دسته باشن که اونها خودشون همین کارا میکنن خودشون که همین کارا کردن دیدن رفتن دیگریش همین کردن میگیره مثلا ما که
سردارم 100 سامان خوردم، جاینشینم 50 سامان میخوره، دیگری 30 سامان میخوره و ایستا به خلق هم میروه، نیچیوا میشوه، خلق در عذاب میغلطه. اونو برادر از تنیف اون از همون بالا اینها خود چون همون خیلی خونخور که هستن برادر عزیز، یعنی که خون مردم خورده استن دیگه، همین سگ بچه هاش هم قفای همون رفتن میگیرن، نمیترسن دیگه برادر عزیز، ترسی ندارن. مقصد که چیکار کنیم ما بلست دست ما نکنیم. برای چی یک انسان دیندار، یک انسان ایماندار، یک انسان عادی نمیدونم تا او را رفته درون پستش سیونکا میکنن در داخل خونش، جا میوان که درون پستل او را میبخشن، همون سکسی او را سیونکا کنن ببرورن، نیکی چرا در داخل عدل دولتی نمیتونن که نمیو را چیکار کنن، سیونکا کنن و بگیم بیرن کنن بگه جای تنی. بله برادر عزیز، همون یک موضوع که رازبار در سایت اینستاگرامی رفته است در پایان کامنتاریش، یک ما سال 2018 و علام 17 یک معلم دانشگاه یک طلبه را یک استودنت کرد، برنامه 16 زدگی بود، برنامه 10 زدگی بود، دمی دیشن بیونه که نامش نویستگی بود که ای تا که همین سرای حرفی نامش نویستگی بود، ای نویستگی بود و فلانی و بناموس فلان آدم دست زد هم خلیف تا که 10 حرفی نامش نویستگی بود. و بعدا من همونجا قید کردم که اگر خوزی همین یک ملا و یک آدم دیندار می بود تا درن یامو کودک گهواره شد در تلویزیون میبروردن پهن میکردن که فلان ملا فلان زنه فلان دختری فلانی بردن وای کردن، زینو کردن. اینها همچون یک دشمنند، دشمن برزی ده قسم خونخور و قسم عادی است برادر عزیز، یعنی که اینها بزنیم. آخران گپ ما میزنم برادر عزیز، بخشش زیاد وقت بسیارتر گرفتم، میبرم برادر از تنیف علم اگر که عموما از ریشه و پاچ همین حکومتی ما دفع نشود، نابود نشود، یک انسان های با ایمان دوزد یعنی که جوان رفته در مسجد درس بگیرن. وقتی که برادر عزیز در مسجد رفتن، مردم درس خواندن، درس گرفتن، مردم مدرسه رفتن، درس اسلامی گرفتن، امروز اینقدر زینوکاری، اینقدر بدبختی و اینقدر دزدی و کشتار و عیرزنی و دیگر از بین میره و اویسته نسلی خوب به دنیا میاد، نسلی بدین با ایمان، نسلی خوب به دنیا میاد. السلام علیکم. الله نگهبان تو باشه. خود نگهبان جناب. جواب نیست. سلام علیکم. حق بودیم. سلام علیکم. سلام علیکم. و علیکم السلام. ما شهروند ایسور هستیم اکا. شهروندی کجا؟ ایسور. شهروندی ایسور؟ شهروندای ایسور. شهروندای ایسور اکا. این در کدام قطعه زمین قرار داره؟ ایسور نویه ایسور تاجیکستان. ما شهروند تاجیکستان از نویه ایسور هستیم. تاجیکستان از نویه ایسور هستیم. نه هم خیلی بگو برادر از ما خط فهمیده میگم شهروند در تاجیکستان آخه همه تا عقل نشون دهگن مورا آخی در تاجیکستان کمون شدیم. مقصد بفرمو برادر شهروندی ایسور، یعنی که این نورا گوش کردی با فکرم گوش کردست مکه همش گوش کردست مکه مورم از نوع همه ایسور اومدیم یک دو روزین اومدگی مونم مقصد همون نوعه ایسور دههای بلبل چشمه میگن، بلبل چشمه مقصد همون فراز فیلم فرازش کیه چه همین مقصد اومده پول همون زمینای همون جا را گرفتن. مقصد کوه داجه همون کوه چیه دههای عدیر همون زندگی همین مردم همون کوه مال و حال بود. مقصد همون جا را پول اومده گرفتن. مقصد که شما داجه نگفتن که شما در ما زمین میتیم شما یا که به پرسش و به هیچی خلق در نزد همون مردم هوایو ده هیچی ده مردم دوایو هیچی هست. گرد با گرد همون قشلاق
полни забор кардистиян. полни забор кардиян. мақсад иҷа ҷои запаминани парк меша, намедонам барои чӣ ҳайвонот оварда ҳуй медодиян. вай барои кия, вай барои чие намедонем. ҳайвоно зиёд чидестан. ин ҳайвон як чавоз шамон худ ҳайвон син я дигариш хурдания. тоҷикистонда ҳайвон зиёд чидестая ки як ҳайвони калон дорем ба номи президент ва гирди банаш дигар атрофи ҳайвонот зиёд чидестан. рост ана бо ҳозир мақсад ҳайвонои ваҳшӣ бо оварда ҳуй медодиян. ҳамуҷа намедонам барои кия вай барои чия вай чӣ фоида дора вай мо намедонем. мардум мақсад ҳолу замину зиндагӣ аймолу ҳолу молдорӣ ҳолдорӣ мегӯянд дар Тоҷикистон. мақсад ҳамун чӣ моле дора ҳозир тамом да не толка булбуд чима ҳамун қишлоқ чӣ латабан ҷоручӣ ҷорубсой гулханӣ тератори ҳамун ҳафт қишлоқ ба уҷа манъ карда шуд. раҳшон я 3.5-4 километр раҳшон манъ карда шуд ба перевале ки ҳама беҳад опасния короче ҳамта гузаштан рӯи як мегзаранд мошино бо ба дуруни қишлоқ я 8 километр ба дуруни қишлоқ ба қишлоқ чӣ ҳозир бестем зарвасток кончи ана латабанд меган латабанди кӯна вай ҳозир чӣ меган амура гулханӣ ҳамун ба дуруни ҳам байни харкор меган ба дуруни байни ҳамун қишлоқҳо мегзаранд беҳад опасен шидагай. ман намедонам ин халқ барои чӣ хапан оз мақсад ҳамин халқ ҳамин акаҷон ки гапи халқ ҳичи да ҳозир да ҳамун инсонҳо ҳамин халқ гап мезананд. начальник отдели ҳамун ҳисор омад маҷлис кард нисбати халқ гап зад. халқ овози ҳичи да халқ даваё ҳичиай. мақсад ин ҳамин овозе ки мақсад меган халқ хеза ихе халқ хеза ихе мардум хеза ихе даваё ҳозир гапи мардум гапи халқ ҳичияка ҳичию ба ҳамин халқ шидагай даваё. ягон шаҳрванди Тоҷикистон нисбати ваё гап зада наметонам. чӣ ба ҳамин тоҷик мақсад охи барои чие ҳамин охи вай барои чие вай барои чӣ пешво меган вая барои чӣ пешво шидагай вай охи ҳамин ҳуқуқи халқ даваё мардак охи чӣ маъно дора охи. ҳозир як китобон буровардиян китобони тоҷикон китоби тоҷикон намедонам ғафурудода чия китобро овардан маҷбур дар ҳар як хона яктагӣ маҷбур агар наравӣ через паспорт нагирӣ мақсад туда иштраф туда ҷалима мебиёяд. ҳамун китоба мардум дар мардум тақсим карда тақсим кард ҳо мо нисбати ӯ китоб хондем як варақ ду варақша хондем дар ӯ китоб чӣ гуфтагай. мақсад ҳамин гапшон ки зардушӣ да аловпарастиро кинен да мақсад ҷавонон пеш мардуми тоҷик чӣ буд тоҷикистон чӣ буд мардум чӣ мекарданд аловпарастиро шумо даст гиренда мақсад наузанбиллоҳ мусулмонира партоенда ислом айбайн рафтагия тоҷикистонда ислом поймол кардаган ислома беҳад поймол кардаган сатри мардум вообще ба ду чашм дидум дар духтури ҳисор ҳам ки талабаҳо студентҳо ҷамъ шудагӣ дар духтур мақсад мега ки маълимуш омад ҳам ки ба ду чашм дидум кадоми сатр дорӣ дарса надоро. мақсад ман айрӯ шумо намехоҳам гап шунавам сатр тагир ба дарса доро сатр чӣ вай пешвай мекуна мақсад чӣ зарал дора сатр ислом чӣ даваё заралӣ дора. ҳамун китобе ки ҳозир тоҷикон буровардагиан мақсад дар ӯ китоба мо хондем маънои ҳамун китоба фаҳмидум ба фаҳмиши худум мақсад аловпарастӣ киненда пеш чанд ҳазор сол пеш мардум аловпараст омадагиан мақсад шумо аловпарастӣ кинен. охи ман намедонам 7 миллион китоб буровардиан 7 миллион китоби тоҷикон номаши тоҷикон буда и дар ҳар як хона маҷбур тақсим кардистиян ин китоба маҷбурӣ бояд бигирам китоба нагирӣ тамом мақсад ба паспорту ба далелу ба ҳуҷҷат агар ин китоба нагирӣ туда гап мерасад туда ҳуҷҷат. як чиз дигар мисол дар тоҷикистон дигар чизон зиндагӣ мекунад лӯлитабор аст қалқ қатагон лақай бигем ки хобур гути уйғур дигар миллатҳо ҳастанд барои ёра бигем ки интересно аст ӯ китоб ӯ чӣ кор мекунад.
نمیدونم او چیکار میکنه باید پر نداره باید چیکار میکنه نمیکنه ازبکی تاجیکی لقای روسی چی فرق نداره همه کتاب مجبور میگیری اکا خواهی نخواهی همه کتاب مجبور میگیره همه خونه همه اویله اگر همه اویله اگر نه اومد نگرفت کتاب مقصد اشتراف میکنن او اویله را قیمت کتاب چند است نرخش کتاب اکو به پول ای نامی جناب عالی گفته میگن اکو نامی جناب عالی را پایمال کرده و مقصد او جناب کی را میگن و خودشون نمیدونن نو کتاب به پول ای نامی پرزیدنت به پول بده به هر یا اولی مجبور باید او کتاب گیری باید خونده شود باید خونده شود ولی باید سال پس یه پرسن که مقصد خونه به خونه میگردن که همین کتاب خوندی چی فهمیدی اگزامی میگیرن اگزامی میگیره ای مردم با یک صحبت قانون میبرن که اگزامی کدام این کتاب اگر معنوش نگی مقصد میبرن هم اویله با 3-4 تاشا میکشن اخی یا بیرحمن به ایمانن ایمان ندارن امنیت تاجیکستان یعنی که شنویده باشی درباره امنیت فکر نظر کوتاه‌تر یعنی میخوام بفهمم چی فکر داری چی امنیت است چی حشرات خونه است امنیت است یا نمیدونم یگون حشرات خونه امنیت هیچ یک امنیت دروغه نه امنیت داره تاجیکستان نه هیچ همش دروغه همه اولاد خودشای تمام امنیت هم ای خودشای KGB شمو میلیسا شمو بالینسا شمو همش ای خودشای همش دروغه یک نه بالینساشون نه هم یگان تاش ایمان ندارند و همش ای خودشای و نمیدونم خود چی گفتم نمیدونیم نسبت این انسانا چیکار کردن نمیدونیم تشکر زیاد برادر حقوقی دوستای عزیز شما میتونید که برادر حقوقی ما را از یوتیوب پیگیری کنید انا کدامی که دوستای عزیز برادرها پدیلیت کردگی نیستیم تا این وقت این نوارا کوشش کنیم پدیلیت کنیم کدامی که لایک موندگی نیستیم میگو همون بودن شما و بگیم دستگیری کردن شما ما هم نیج از استاتستیکا را نشان میتونیم در این حال 948 نفر مورد در اینجا قرار دارن که تماشا میکنن و پیگیری میکنن و همراه ما هستن میخوان چیزی بگن یا که هم خیلی گوش میکنن اما این چیز برای یک انسان بگیم یک قوت بیتیم چه خیلی مثال یک پهلوان وقتی میدان میبروید هم یک سلطه بوده یکان نپر نکشه ولی چیکاش که یک قیاس چی است کنن مثال بگیم پهلوان چقدر بگیم الهام میگیره باز قوه میگیره این همون چیز است هر کاری که ما میکنیم داخل شدن شما دستگیری کردن شما یک بگیم قوه میبخشه برای ما بازم کوشش میکنیم که دیگر برنامه را باز آماده کنیم با همراه شما گفتیم و دیمش که شما پدیلیت کردن دیگر انسان را داخل کردن اینجا سببش یعنی که همین است که مردم با گپ زدن یاد بگیرن باید بدروین از میدیا نترسن باید بدروین صحبت کنن برای ما بگیم که ما کوشش میکنیم شما همراه ما باشین خب سلام علیکم برادر خوب هستی برادر مهاجر یا یک مهاجر یا مهاجر سلام علیکم و رحمت الله و برکاته امیدوارم که خوب و صحت سلامت باشید رحمت اکا جان برنامه تا دیدیم خیلی خستان شدیم مقصدم خیلی در این ساعتی نیم تا کم 12 شب گفتیم یک ما هم در تماس شدیم بله هم برادران سکی میگن حق میگن مقصد سکی میگن نمیگن از روی دانش میگن در تاجیکستان بله همچنین هستن مقصد خیلی گپای خوب زده ما هم طرفدار این برادریم یعنی در امنیت تاجیکستان چی گفتنی هستی برادر راستی گپ وقت هر چه که هست حقیقت هست ما مثال شبه که ای بگیم از طرفی ما باید که با اسلام کاردار باشیم اولا هر چه که هست ما را داخل جنت میکنه هر چی فقط سخن حق ما راستی گپ جوزده از 13 سال شد که بگیم که او قدر زاید هم نیستیم در تاجیکستان مثلا 13 سال شد در 13 سال تو مراتبه رفتگی ابو رمضان گرفتگی ابو 6 نمیستگی یک برگه 2 هفته دیگه برادر فکر نمیکنی که یعنی که دوری تو وطن آباد نمیکنه یعنی که همین سبب دوری تو بود که شاید همین حشرات ها همین قدر بگیم که قوه گرفتن رفتن در تاجیکستان البته گفتی یا پاکت بسیار درد سخته راست یک 8 ماه همین مهاجرت که بود هر یک انسان مقصد
برای انسان با عقل شخصا برای خودم یک واقعه سختی برای ما اومده که شاید که تا آخر عمر ما هم چیزا فراموش نکنم که مادر ما دست دادم. سبب چی؟ همین سبب یکی مثال شبم از جهتی که نمی شرایط نبودن مثال شبم نمی شرایط نبود که من برام مثال شبم مادر من 2 سال کسل رگ بود خدا رحمتش کنه. مثال شبم تا حال نرفتم تا از بدن بگم که همین شرایط نبودن میشه نرفتم مثال شبم همه یعنی فکر میکنید که در تاجیکی در مهاجرای تاجیکی ما که در روسیه قرار دارن یعنی زیاده از 10 میلیون هستن از همیا بگیریم اگر 1.5 میلیون زیادش شاید که انا همین شرایطی که خودت نداری همین شرایط نداره. بله بله باور دارم به خدا قسم ما حاضر گپی که سخنی که تو گفته استادی حالی که در غربی است ببین که در ولایت سوق در خوجند جوان بود مادرش در خطلون مرد 300 سومون 200 سومون پول نیاد که و مرده مادرش برای 100 سومون هم بله بسیار درد سخت است. مقصد ما هم دوام میکنیم که پروردگار از این گفتی گپا که درد سخت است و از این کار کی ما خلاص میشیم کی ما میریم صاحبی بگیم که در فرزندا دور از بگیم که تربیت خواهرها دور از تربیت بگیم که فرزندا دور مثال شبم از بسیار چیزا دور بگیم از مهر و محبت پدر مادر از همه اون چیزایی که بگیم که برای ما لازمی اند در کورن از همه اون چیزا ما بذاریم مقصد که دوریم دیگر گفتی که تا وقتی که همین وقتی برادر عزیز خدا رحمت پدر ما از دنیا گذشت در ولایت سوق باید یک ماشین در کار بود که تابستان گرم بود باید یک ماشین در کار بود که یعنی خلدنگ داشته باشه که مرده ویران نشود تو خطلون تو کلابا بردن در یک تاجیکستان ما یک ماشین هم خیلی خلدنگ پیدا کردن نتونستیم که مرده برن. من یه چیز حیران میشم که والله بالله تعالی قسم خوردم بسیار گناه سخت است نکی با دلیل خاطی میگم که هم آدمایی که همین پشت حکومت میخزن با کدام ناموسشون والله من گریه میاد ای چشمم عمر رضا که چخیل با کدام ناموسشون میخزن پیرو همین اومالی میشانه با خدا قسم هم قد درد میگیره که نخود تا این درجه را آدم بی ناموس شوه که خیز پشت یه دهیوس بگیره خیز بگه که مردم به سطر از ما نیست اینا گمروهند او والله بالله تعالی که قسم گنده ترین خدا فقط همین والله بالله تعالی کافر شدگی انسانه که وقت میگه که همین چیز ایمون است سخن خدا را وقتی قبول نکنه وای کافر میشه میخزن مردم ما بگن که وای پیشوای ملت وای فلانی وای بسمدانی والله قسم من چشمم آب میرزه تا این درجه را مردم ما بیناموس شدنه تا این درجه را که این مادرایی که بگیم که از مهاجرت مثال شبگم میرن لط کفشو میکنن میرن وطن تن فروشی میکنن سبحان الله میستم فکر میکنم خیلی که چیکار کنیم همین گفتی گپا که هم چیزا در نصیب ما آورده است خداوند همین بلا را یه روز الله مهربان ای الله بی‌نیاز ای الله رحم دل ای الله بنده‌اش را دوست می‌داره یه روز خداوند گفتی گپا که دعا میکنیم که الله ما را از این روز از این به این روز خرسندی میارد که همین بگیم که آدمایی که بگیم هم خیلی ظلم میکنن به ملت تاجیک به ملت مسلمان شاید که الله اینا را برای یک امتحانی که روز گفتی گپا که یک فرعون شو کنه ولی تا روز قیامت هم خیلی گفتی گپا که بیستند یا جان خیلی مردم بینن شو بشناسن شو که هم مقصد دشمنی ملت بودن دشمنی قرآن بودن دشمنی همه گفتی گپا مسلمانا بودن شاید که همین چی سبب شود الله همین روزا را نشون میده. برادر ببینده من یعنی که عالم حیوانات بینی باید دوست میدارم تماشا میکنم و همه وقت من ایره تماشا میکنم هر یک وقتی خالیگیم ما عالم حیوانات میدارم تماشا میکنم میدونم چه کیفیتی داره برای ما زندگی امو را میآموزم حتی که شکل است پسترین بگیم امو چیزی حیوانو امو شکل هستن اما همه مرده خیلی چونه نمیخورن یا که چون چی نمیخورن
یکی امروز ما مردم تاجیکستان هممون تاجیکو و قسم جدو شده، یعنی که از همون شکل هم بگیم که چیزی پستر رفتار داریم که خودمون هم میکشیم، قتل میکنیم برای 4 تنگه پول، پدرمون زیر تجاوز یکدیگر لفظی، مادرمون، زنمون یعنی یکدیگر خورده تجاوز حقارت، یعنی که اون کاری که شکل حیوان یعنی شکل است این کارا نمیکنه در عالم جنگل ها. یعنی چی با هم خودت میرم، یعنی چی است این چی ملت بدن ما هست اصلا. این ملت گفت یا پوکی که روسیه فکر میکنم مخید و یک کس و 2 کس نمیشه و میگفت یا پوکی میگن تو وقتی که میگن تو میگه اون چیزی که برای خودت میخوای برای یک برادر دیگر نمیخوای اون چیز هیچ وقت نصیبت نمیکنه. تشکر زیاد برادر عزیز، امیدوارم که شما رو از یوتیوب پیگیری میکنین. انا میگم که دستگیری کنین و از یوتیوب از دیگر جای سلام علیکم سخن دادنی بدیم. برآمد انا خوب غریب بچه مراد خوب چهره آشکار است، در حالت چهره آشکار است، یعنی که باز این تاثیر و سخنوش بگیم که بیشتر میرسه از اونهایی که چهره پنهان هستند. انا سلام علیکم برادر. سلام علیکم برادر استانایف. شما برنامه گوش کردین اولش از آخرش از بینش از کجاش؟ وا هم با قراتای همون کارگر امنیت بود چی باید گوش کنم امورا یا همون امردین جورای ما اگر باشه همون قراتایی که ما را در فیسبوک پارت افتاد همین امنیتی ها را قراتاشون پارت در قوات یا قراتای ما نه که خیلی گذاشته می تیما را گذاشته مکان او زمین یا برادر سوری 2 کس برآمدن گپ زدن برای کتاب زردوشی گفتن کو در یادتون باشه یا موضوع در ما گفته بودیم که در یک خونه ژورنالیست پسیخولوگ بدم چی گفته اوید برای همین کلاغرسی رحمانوف این گفت دیاولا این اصلا دل دیاولا خلق خمونه مسلمانی اوجه کنده سایا در زردوشی اوجه در قچوق زردوشی و دو پرت افتان شد این اصلا دل خودش نه دینی زردوشی داره نه دینی دیگه چیز، فقط دینی دیاولی روست دیاولی توزار یا برای همه تاریخ چیزی مراکو باید کندنی ایریشه کندنی در علو فردودن در دوزخ نه که هست در دمیونه کردروی حکمتنی و دمای مومین و مسلمان که این کلغاس فهمیدگی هن این نیتی را فهمیدنی هن گلاوی خال در ایجاب خیزده برادر ببینید شما میگید در داخل حکومت هست انسانوی مومین و مسلمان میگید. خب اون مومین و مسلمان اقارت نمیکنه دشنام نمیکنه این خیچه میقفه، اما اون مومین و مسلمان نایجت میکنه اقارت میکنه دیگرش. یعنی من از داخل گفتنی دارم در این مورد. ما خودم در دل بگیم که در درون عدل واسه رفته حتی یک دوستم که همونجا کار میکرد اون مرا گفت که تیجه 6 تا بیس گفت، یعنی که کابینتش دموندو در محکم کرد او 6 تا بیس. من در کریدور او اقاراتوی که او میگذارن نچلنیکش زم نچلنیکش دیگراش او اقاراتوی که میکنن که پروگرام ای تلفن میسوزه او را اگر زاپیس کنی دیگه قبول نمیکنه، شرم میکنه، اینمی تکنیکه شرم میکنه که میسوزه. یگان نمود که پشده نیست اوجا تو مومین مسلمانی برای که 10 مینوت دیر کردن 10 مینوت روان کردن یعنی کرده خیلی ماشین نداره اویلی کش گفت که همونگا پای نمی یک کپک باشه او همین همی که دکلای این ماشین خیلی چپور میکنه پولش نمیده تاکسیستایی که میروان میوین که همین را میبینن میگریزن آخی به پول میبر چه یک بار 2 بار 3 بار روی میکنم برای فلان کشلوده فلان کارا بکن فلان ساعت ده پیشم ده بار برای 10 مینوت دیر کردگیش در همون کریدور مونده کنه و چشم موندگی نه زن نه کودکش موندگی ای که دیگر تمام اقارات بگیم کردگی است. او گفته استوده است رفیق نچلی خیلی ما سوژه ماشین نداریم ما تاکسی من کردم تاکسی ها نمیگیرن ما را میگه ببینن میگریزن ما را میگه وقت توکای ما بپول میبینیم در کلاشون سوار شده
دیگه فایدهش نمیکرد. یعنی این چیزو رو هم بگیم که دیدگی اینجا برادرم بود با چهره بود میگم خوبتر است. خب یعنی که کدام مسلمان میتونه که کدام مومن مسلمان میتونه که در آن سیستم بدروی کار کنه که ترا اقرات کنه موچت خوار تا همونجا اقرات کنه نه چه خیلی کار میکنی چه خیلی میگوی که دام داخل عدل مومن مسلمان هست کدام مسلمان کدام مومن میتونه توقت کنه در خیلی. سلام علیکم برادر. سوال بود. علیکم السلام و رحمت الله و برکاته. سوال بود که اصلا بله سوال برادر بهادر داود بهادر بود که در داخل عدل یعنی آدمای مومن مسلمانو کار میکنند. من گفتم که کدام مسلمان توقت میکنه که بدرورش یا نچالیک همش در درون زال تمامی اقرات بکنه. ما بواری دورم هست نه که امی نامسلمانش بسیار نامسلمانش برای که امی یک دمو پیش دمو سمو پیش ما یک مرده چی داشتیم یک جیانچه سلمه دخ کشت اینا پس یا مردن همون خیلی میگه بلا آیاس اومد بو باید سمه برویا میره بو آیاس میگه بو در سرد میویا که همین یا اپای کسالی دارم آوردیم در اینجا 300,000 در لیچنش کنیم اپیلپسیا سرش تراما دارم اپیلپسیا در اینجا آوردیم 300,000 در میرسیا عذاب مشقت کردیم اما را در پو خیزوندیم رویش کردیم رویش که خیلی کم نیم زندگیش بولی منی سال گذاشت که دخترچاش خچه اوج دور کشید من نمیدونم توج را خدا با دشمن ما چیز نزنه در دشمن می چیزا چی نمیکنم میگم خدا در دشمن ما یک بدبختی نیاید نگید امی اپای ما نی فکر داد بود که چی باید دختر ما یگون چپلو قایما نخورده بود یگون گپی گنده ما نگفتم تو زیرا امو اپای کسالیم خودش در فکر بود که چی باید کار کردی دختری ما کار داره انا دو ماه گذاشت که پروکراتور فایرودش کن نه جابس این ممکن برای همین برآمد ما میکنیم در همین گروه 24 در دیگه گروه هایی که مثال میبرن گپ میزنن یگون چیزی غیر قانون نمیگه مطلقا میگن در تاجیکستان عدالت باشه همین که بودن شب فایرودش کن عدالت ذره نیست اکای زاتلو عدالت نیست نکی ما امی قبوفتانی هم که امی پراکروروی امی نامردای که اپای ما را با امی کسال با اون کسال تیلا کدن آزی نیافته در کسال در بانیسای ما خدا میدونم خدا و اوچای ما انی کسال های اوچای ما به حد زنک خراب خزان در امی 4 گوله ککو 40 سالی دراز در حکمت کار کردی 38 سالی سالش در حکمت کار کرد او بردستگری کرد تو حاضر مورا رسانگو بچه می یک رای چیز داریم اگر بفهمم که در حق ملت در حق خلق خیانت کنی که حق دنیا و قیامت میکنه نکی باوری داره و چای ما که من خیانت نمیکنم در حق ملت دزدی نگه بچه هم نکن یگون کس اکد برای خلق زیدی خلق نیسته زیدی ملت نیسته زیدی یک اویله هسته یگون کس این برآمده ما یک کمک نه ما زیدی خلق من از کدستیم که اصلا نفهم خیلی است زیدی ملت مون نکدستیم ما زیدی یا اویله دیکتاتورا کدستیم که این همش مصیبتایی که میویه همش عیب همی است اوزی اوزی همیون دکای اصلا ما گپم تمام میشه اکدیم گپم تمام خیلی بودن ایره اوزی فشار آوردن من یک بار بردنش گفتم اپا بگی تلفن تا همه تو ولی جنایتکار نیستی تو جبر دیده تو فرزند تو دایره رفتگی تو باید یک کار کنی همه گپای پروکوروری که تو را گناهکار میبره تو باید گپای او را چی کنی وقت ساعت شاهدی بتی که این همین پروکورور همین گپ نه تلفن تا اینجا میمونه تلفن او را اگر تا چی پروگرام ای کچات کنگی مثال خیلی یگون گوش کردن یگون چیز برآوردن اقرات چپ ظلم و ظالم در حق همین کسالی تو کسال نیستی پروکراتورا جای میره نمیره پروکراتورا شوردن برای ادوکات بخت نانیمات که ادوکات با سوما در کجا میتا در همین بانکی امی دوماد پرزیدنت در سوما ببر بسپوری ادوکات بخت نانیمات که و خود گفته من چی نو دارم که من ادوکات بگیرم بخونم
گناه مرا بگیر بالایی که این فرزند ما تاریش مرا شما دلورداری کنی پسیخولوگ بیارین فرزند ما تاریش اگر مرا دلورداری کنی شما همتاری میکنین مرا ما حکومت با وضع سوم خردگیم با سوم لبوی کسا مجاق میکنیم نه خیلی یک نمردی حکومت اینا تو حضور اپای ما یا هفته کسالای کو ما میگم کو در حکومت این نمرد همی کلغف سیارم یگم ایده عدالت نیست عدالت نیست این دایوس یک کار میکنن خلق مورا نامسلمان میکنن پس یا مردن خودش کاری میکنن که زردوشی نیو وطن شیطان میکنن وطن مورا وطن مسلمانه وطن شیطان میکنن پس که همین خونه ژورنالیسم ما کورتگی میودم استوریاش گفتگی یک پسیخولوگا می خشوات میدونن رحمان فا برای هم میگن که حکومت یک حیات خلق ما باید بشکنه و ببرد اسواکا فربتا مسترکا فربتا مرگ به همتاری حکومت نومر نه که ما خطاب ما به هم پراکرور نومر که همی اپای ما را بود همی نیمکولا بو ایی بطرش کرد کن شما وقت ساعتش میشه جواب میتین بایی همه جنایتاتون همش دا جواب میتین یگام کار به سوال جواب نمیون نه که ما برای مرا خوین میگن اپای خوینی دولت میگن که ما خوین باشم مرگ به ما نه که ما دیلم برای ملت میسته خوینا شما این که ای پشت یک دایوسی رحمانوف خونی خلق ما کدیم ما تو حاضر را برای خونه در خونه نبین زندگی خونه نبین خونه اگر که پروکرور مردک باشه برای خونه رحمانوف بی بعد نفهم خونه کیه خونه خیش تبار رحمانوف بی زن تو نزنی مردم کنن تا پروکرورای نومر ما همه پروکرورا نمیگم پروکروری که رفت اپای مرا دامی پلاژه نیاورد کو ما خطاب ما با هم نومردو های نه که انشالله شما جواب میتین یگام چیز به اتوید نمیمونه بله خیلی خواه همون روز شوکو هم پروکرورا در همی دست صبح ستینی میتیمش میگیم نه برادر خوی نیکوش که بگی خوی چیکاره میکنی که بکر پاکه دولت نورو میگیرش انشالله تشکر زیاد برادر عزیز بهادر خدا نگهبان بود همه برادر عزتلو همه این برادرای مبارز کو اگر زهره من میگم که اگر دل نیت ما برای ملت بس باشه کو خداوند ما رمی تیستا جون ما بگم که دل ما برای ملت میسه هر وقت من میبینم زن مادر تودی دایجا ازو میکشه در روسیه چی ما خواب کنم ما خواب نمیکنم که مرا خوین میگن با خوینگوی شما اوجه دل ما تر نمیشه مرا خوین اما آدمی که همه مال و ملک خلق بود در دیگه دولت اوجه پناه داشت خلق ما در اینجا گشنه و در درنوی بالوتا کار میکنه بیاین یادو در درنی روسیه اگر کم نمرد باشه ببینین مرا خوین میگن در چی کار میکنیم شما در خونه نمی کلاغف سی رحمان فبره میبینین در چی کیف صفوه ببخش که من کم ترک سوسوتی شدم سوزه باور کنیم من خودم در برآمدم گفتم که مردم یک بار خودتون نگاه کنین در خودتون را زندگی مونه در جایی که ما اومدیم وطن آباد کنیم ملت شویم گفتیم بگیم وزمینیمون در سر حکومت نغلطه حکومت خودش بسازه وطن مونه گفتم اومدیم در جای سگ روز خونه میکردگی جا خواب کردیم کار کردیم همه ای کاری ما برای وطن بود برای ملت بود برای آینده فرزندان بود که تو که هم وطنمون جنگ زده است کم ترکه با پا بخیزه بعد ما برگردیم وطن نیکی وطن محکم کردن ما را بیرون کردن گرفتن یک بار تو امروز ما جایی هایی که خواب میکنیم یک خیلی اون روز سکش اجازه نمیته اوجه خواب را وکی یکون شپشه کنش میزنه گفته نیکی باز ما امروز شکم فرزند یا شکم پدر و مادر گفته در انمتاری احوال زندگی میکنیم باز پیروز در بولوش ستاتوسی گفتی هم گپا زوانی خوینی در کتفمون زدگی اگر که دام تک شد خوین هستی خوینی ملت یا خوینی وطن اگر همین اکای اصلا فهمید 2 میلیون خوینی که اگر توجیکستان نخرونه که ما با فکرم که خطاب ما با همین کلاغف سیامون یا دو ترسیک زن شا ببینه ما دین مهاجر نوشتگی همین ترسیک زن شا هوی کنه ببینه ما دین مهاجر نوشتگی ما کار میکنیم تو ترسیک تو لفچک زنوشونه میخرن شوت مهاجر اکا اوج من نمیدونم هایی که اپای ما دایتری کسال ایکو اکا ما دیگه اوج سارون وایرون میشه اکا جوان من بدونم من بخش جای همه اپا و خوارون میپرسم بایی
گپی گفتگی اینه که جان ما درد میکنه که جان ما درد میکنه که جان درست میکنی که بودو درست میکنی برای لبوی موقع داریم که هر گپی بگیم در چی خانواده او خانه میفراشون خانواده شون رامون فا چکنه مثال آموزانی رامون بگه رامون فا که نه کمتری نمیگهش مو میگیمش اینجا همه او گناه گره خیالتون که از ما را نایفره که رامونوف سمو را بدزده بود بتایو که چی زنی رامونوف دو دروش چی به نمیگه که قرار بشینه ندزین برای ما حق داریم بگیم و چه رامونوف حق داریم بگیم برای که هم خیلی دام تربیه که گیه و هم گناه گره اوچاش در مقبره کدگی در دنگران در اوچاش در مقبره اوچاش زیمیستون تویستون سویت موندگی روشنی های همونجا هستن و دمو اکه هستن های پویدی موضوع گازنم در مقبره اوچاش سویت دوره موندگی که خلق به سویت شدگی موده اوچاش تو امروز در تای سویت شدگی خلق به سویت نیروز میگه ببخشین اگر یادم گفت تفکیر که باشون ببخشین اکای ذاتی آمتون نه که جان ما درد میکنه که ما دا میفورنم خیلی یکی که وردارش دیگه خیلی اسپیس نکنه همینجا یک با فکر مادر هست چراز سعیدوبا سلام علیکم السلام علیکم خلق تاجیکستان برادران اکاهای دادارایان ساز رحمت اکا جان خداتان ساز اینتینجن سلامتان خوبه جان یک دقیقه ما یک نوار میمونیم گوش میکنیم بعد دارم عدیزت لکنیم گوش کنیم چی میگوی؟ تربیه نکرد ما رحمت و سیزن یکتا این اکیده شد باید که 34 کده گیرم دکتی یکتا زیاد پرابلم های گیرم دکتی یکتا فهمیده چی؟ ما پدر دارم رای که 34 فهمیدی؟ تو یک شد نوک مرا دعوید کسی فهمیدی؟ اون کسان که کرم دکتی یکتا این شد شد فهمیدی؟ خب اپای چراس سعید و لبا یکا جان چی امنیت است اصلا که یک دیگر را تجاوز لفظی و از همه جوی پدر و مادر و این چه خیلی امنیت باشه شما چی به هم میتینی امنیت این امنیت چی میگد یک اویله رحمان فای این چی میگد این بالا چی میگد این رحمان فای رحمان همین فرمانا را میدهد که اینا همین کارا را میکنند رئیس جمهوری ما امام رحمان همه میدونند من هم یک فرزند یک فقره تاجیکستان هستم من اصل خودم تاجیک نیستم پروسته من تاجیک را میفهمم ملت من ازبیج کرد پروسته من تاجیک را میدانم ایتا گل زده نمیتونم میبخش کن پروسته اینجا فقط اویله خودشان این میداند که فقط ظلم میدهد برای چی؟ برای چی که خلق تاجیکستان فقط خونش فقط رنگ زلوگ رنگ همین باید چی میگد یگان کنه میگد یگان همین باید بمکتو خلق تاجیکستان خونش بخوره این خلق تاجیکستان فقط دینش ببرورند دایوسو میکند چی میگد خداشان بفروشند بکشند فقط خلقت تمام بکند خداش بگیرزن بروند یکان جا همین فکرش همین جا را این فرمان داده است فقط دیگه فرمان داده نمیتونه من فکر من همینه این حقارتا را اکجان این حقارتا را من از سری من آمدگی من شمیدگی من تهمت کده مرم آوردگی رنگ غلام مرا فروختگی من انشالله نصیب همشان من اپشت پای اینو شدگی من
من یک روز و یک روز انشالله نصیب همشون صورتشون دانشون من میپرتم حق میبیند ریسپوبلیکا میدوند اینا را چی اینا غلام خودش آدم خودشو هفته 2011 بود حاضر هم هست که جان من همه دانشون هستای نامشون هستای من پرسته صورتشون همه دانشون من کافتاس کم میگوان میپرتم انشالله نصیب پرسته همینجا این فقط رول بازی اکلون ما بالا های دیگه چیز نیست ایتا جان اینا فرمان میده هم موندگیشون چی میگه دین خداشون وجدان خداشون همه چیزاشون فروختگی هست برای همین کارا را کرده است اپا چروز یک منوت اجازت اپا یک سوال تیم یک منوت برادر یک سوال تیم اکستانه یک منوت برادر یک منوت ببینید همه اینمیو مردکای توجیک هستن نمی بوروی اکران آوردنگی هستم باور کنی نه اینمی هم اتاکو چنین نمی زن غیرت نداره بشخی چنین نمی زن حرق نداره اینکه خیتونه دفاع کنید دیگر دولت ای باین بروا دین ای باین بروا ناموس ای باین بروا هیچی نمونده است هیچی نمی یا برندی نامی توجیک مونده است کو امروز خودمون افغان کده گشته سیم که ما تاریخی کنا دوره ما زبانی بزرگ دوره می بچه تاریخی تگر ای تاریخی دینازور دام کنا باشه که امروز هیچی شیدگی هیچی تو کجا دیگه پینهان میشین تو کجا تو کی پینهان میشین و ببروین دیگه نخیلی مشکور مثل اینه زن اقلا کم طرف غیرت کنین ای به ما خیلات ایزا میکشم با بفرمو اپای چروز بفرمو برادر سوال داری اپای چروز دیگون چی داری برادر ایزتلو چسبید بوند اپای چروز بفرمو لابد من گفتن گفتم همین که تاجیکستان به حقیقت نیست که جان یگانجا حقیقت نبوده که این نمیشدن نه دین ما فقط اسلام های دین ما همین اسلام ها فقط اینا ماسکه کرده گرفتگی های میگه که ما دین ما اسلام های میگن این دین ما را اینا فقط ماسکه کرده گرفته است ماسکه را دارن یگان تاش بسیارشان چی میگه شهادت در این کلمه را نمیدونم بسیارشان مادرشان مرده است پدرشان مرده است باباشان مرده گه ماماشان مرده گه یگان تاش چی میگه یگان ختم قرآن خواندن نمیتونن بسیارشان یگان چیزا نمیدونن اینا برای چی که پرزیدنت ما چی میگه دینش فروختگی برای همون حرف هم بفروشن گفته مجبور را پشت محکم کرده است زنکا را ازدواست میکند ازدواجی میکند میبرد مادرها را خواهران مردکا را بسیارشان میبرد ازدواست میکند میبرد میکشد خودکشی میکند میگه که خودش کش نه خودش نمیکشند یگان که میبرد میکشند میپرتن یگان جون یگان مسرکه میایی یا باشه اسفالت یگان نمیایی اپا چروز یک سوال تیم با شما اپا شما گفته در اینجا یک قید کردید یک سخن قید کردید که شما را دزدیده آورده و دیگر جا فروختن این از مقام تاجیکستان هم خیلی شده بود به سر شما همه خیلی که دیگه تهمت که دیگه $200 تهمت کرده این آدم عدل بود همین پایتا 2011 همین بود چی میگم حاضر من میگم که این مایور بود خواهرشان هر دوشان مرا تهمت کرد برای $200 مرا فروخت ورتپا با همشان نامشان من به هستای راست همین صورتشان من به نیستای که ایناشان هم اینشالله نست من میون اپشت همین شده که من 2011 من حقیقت میکنم که وجود دوران 10 سال بعد حقیقت من نمیون شهرستان من نویستم ارتپه من نویستم مرا غلام آزاد کردگی انسان جوریف امین میشد عبدالرشید میشد این انسان حالی هم زنده هست 70 ساله شد این انسان همین انسان من
همین من حرمت میکنم. مادرش مادر میگفتم، پدرش خدا رحمت پدر میگفتم، پدر مادرش نه. حاضر همشان چی میگن علاقه میکنم، حالا پشت میکنیم، یاردم کرده، بسیار پیت مرا یاردم کرده، گای ما منت دوره میکنم. پس کیانده همین انسان مرا اغلامه خلاص کرده. از دفارابط خودش اصلا حکومت با اینم کار میکنه، راست حاضر سرشان کار کرده است ویژه خودش پنسیه برآمده. خیلی انسان های خوب هست تاجیکستان، باید نمیگو هست، راست انسان های فعال بسیار هستند. مرا زده زایولین خودشان نویسانده که گفت که من خواهش خودم که تو آمدم گفته می نویسی. اویلم مرا ترسون، خودم مرا ترسون، مجبور شدم که زایولین نویسم. من خواهش خودم که تو آمدم همین جا مرا پند داد که لبای جای زایولین می نویسم که میگه که تو خودت نویسته که زایولین. من گفتم که ترسون در زده همین خلقت نمیگه، فرقش نیست، همش خریدگی اینو فرقش نیست. من 10 سال بعد حقیقت میکنم، حقیقت نیست یگان جایگاه جان یافته نتونستم. پیش همین خدا رحمتی بی من بوی دادم، همین دوید بیچاره دل بی من نبرداشت، عالم گذشت. من مرده همین رفته نتونستم، جنازش رفته نتونستم. من چیکار کنم؟ درگجور هم 10 سال بعد حقیقت گفته که مجبور شدم که روسیه آمدم. آزم همینجا من قرار گرفتم، من کار کردم. شکرانه الله یکون چی کم بوده ندارم، دستم به هنر دارم، عدل که کار میکنم، شپکلاف که ابوی کراس که لامینات همین خیلی زوره کار میکنم. شکرانه الله یکون کم بوده ندارم، دستم به هنر دارم، پول دارم، همه چی دارم. اما دلم به ارمان دارم که تاجیکستان خدا ما رفته من هم کار کنم، ملت من آزاد شود، آباد شود، یگان فایده من پر است. نه درست نیست، حقیقت نیست، برای همون الله میکنه. این از پیغام یک دختر تاجیکستانی ما که شپکلوفتا میکنه، لامینات میزنه، پارکت میزنه، ابوی میکنه و یک حشرات کلان با 400 دختر دیگر برآورده در ایرپورت رقص باشه، بازی باشه، تاجیکستان با پیش، تاجیکستان پیش روی زمین، نمیدونم دیگر توخید برای مردم که سخن نیست. که امروز امام علی رحمان نه تنها مردو را، زنو را مردی کار کرد، پرتو زنو را غلام کرده است. زن میروا موجزکو یعنی کاری مردی میکنه، لامینات، شپکلوفکا، کراسکا، ابوی سترویکا دا کار کرده است. زن سترویکا دا و او در اوج اهل اولادش خاطی هر روز رقص بازی با کدام وجدان ایمان وقتی که 2 میلیون مهاجر زن و مرد در خیلی احوال زندگی میکنه. در تاجیکستان کنسرت میتیو نمیدونم پرزیدنت با 400 رقصه و با 400 ارتیست پیشواز میگیری و خیراقم و قولین و چی میگی باور کنید 30 سال میشوه. اول من یک برنامه تعریف کردم و برنامه 70 سال SSSR. باور کنید در 70 سال SSSR 7 رهبر علی شیدگی، 7 در 70 سال 7 رهبری پارتیای کمونیستی واسیدگی. اما در 30 سال ما 10 مرده را ایواز کردن نتونستیم. ستالین برای خودش پازوالیت کردگی نیسته سیم پاتینکاش بخره. یک دونه کرایلیک یا که یک بامو کورژیک در مسکو یک تینه چند کپک باشه در تاجیکستان همون نرخ بود، در قرغیزستان همون نرخ بود، در قزاقستان، در لاتویا، لیتویا، استونیا، سیبیر، در تمام کنج SSSR یک کورژیک یا کیلوی گوشت یا کیلوی قند یا لیتر روغن یک خیل بود نرخش. میگن ستالین کافیره امام علی مسلمان. شما پرستاوید کنید. ولی میگن ستالین ظالمه. یک خیل جدا باید هم خیلی ستروگا بقاپی که گفتی هم گپو نم خیلی برای فایده ملت باشه ای چیز.
نه که برای فایده نبراش که لکسوس در دبی خانه و گفتی همون گپا فراریا قطعی بگرد ستالی سیم پاتینکا با خودش پازوالیت کردگی نیست امرش بعد دونا پاتینکا گذاروندگی 15 تا کشور بزرگ یک تا کده управлять کردگی امروز ما 9 میلیون اهالی داریم اینقدر ظلم اینقدر ظلم اینقدر گشنگی اینقدر تشنگی اینقدر مردی کاری و یک گروه الیت گفته خودشون رقص بازی کنسرت سرود روز زیدروز در تلویزیونشون این خیلی بیچاره مادرای تاجیک میروند در کیم که جو کار میکنن از تاجیکستان شپکلیوکا و شکاتور میزنن ای باور که حیفی همی یکی تو که باور که ما خودمون ایدین میگیم دکی جوده این چی پینهون میشه دیگرامه دیلم نشد است بلو اکران برونم بخدا میفورم همی نمی مادر خود چطور میگم من که کدام اونم در بلو اینم اکران کو این مادر امونو میگم این مادر خودش گپ زنه مادر جدیش بخدا این که جو برو رو نمیاد اکا استانه این همه این مصیبتایی که میآید در بالای سر مردم شهروندان تاجیکستان این همه رهبر دولت گناهگار است در امنیت وقتی که رهبر دولت این چی امنیت است با گاو زنم اکا امنیت نیست در تاجیکستان اگر امنیت میبود دیاد داره 2016 در ترمان یک مقدار آدم کشتن در این وحدت در این خوجان دیاد داره 2016 بود 2017 بود همین خیبر امنیت آدم ما علاوه یک مثال جنایت کرد نه که امنیتش باید نگاه کرده میشد کو امنیت ما نداریم اکای استانه امنیت ما پایماست و که همه این مصیبت از رهبر دولت زویست میکنه وقتی که رهبر دولت امنیت سخت میقپید من آزی که نواری که شما نشون دادید وقتی یک رهبر مثلا شتکی در وزارت بود یا امنیتی بود خیلی دشنما میکند معلوم میشود که در اینجا که ما امنیت نداریم من اکا همین نوار دیده برنامه‌ای رحمانوف در پیش امنیت ها وقتی که وای میکنن مجلس میکند همین خیلی گپ ها یاد میتید که با مردم همین خیلی ظلم کنه نگاه کنه با کارگر خودشون چه ظلم میکنن اینا اگر آدم عادی باشه چجوری ظلم میکرده باشن با فکرم اونا را زده میکشنش روی میکننش با فکرم مثلا میگم مرد خود چکشید یا اگون کار دیگر کرد همین راست از نچ عدالت نیست امنیت نیست اکا دل مرده استن همو آینه پرید مرد و دلش زد مرد و گفته است یعنی که این برای همین میگم زده میکشن او را این حشراتو بله یه را زده میکشن من حیران میشه که با کارگر خودش که ایخی که رفتار میکنه میاد ابا آدم دیگه که مثال اگان آدم عادی کده چجوری رفتار میکرده باشه نه چه آدم دیگه هم میزنن میکشن و میگن اینا مرد تمام برای همین عدالت نیست امنیت نیست برای همین از همه مردم باید سرجم شود اصلا اکمل مردم باید یک دست شود وقتی که مردم یک دست شید رهبر دولت که از بین بردن رهبر دولت نو اومد برنامه سولیم برنامه نو کتی اومد عقیدوی نو کتی اومد هر برنامه پوچ موچ گرفت از بین برای شهرونداش گرفت امنیت خوب کرد داد انا وقت و خوب میشه تاجیکستان تا حاضر که این دستار دولت هست این ظلم با میماند این ظلم دور نمیرود هم از دست همین همه مصیبت ها از یک طرف سر می شود همین رهبر دولت که اگر خوب مستحکم کنه همه خوب می شود مثلا گیریم یک کم ترک یک چیز گاو زنن یک قشلق بگیریم اگه استانه یک قشلق بگیریم کلانتراش دوز باشه تو مایدکاش هم آیستم که دوز میشه میره برای همین خیلی رفتگه حوزی تاجیکستانی ما خب ابی یک خواهش نمیدونم چی یگان خواهش داشته باشه یک خواهش سلام علیکم یگان گفتنی دارین راستی جا چهره قطعی آدم اومده استادن بگیم که یک امروز فکر کنم که یک کمی وجدانی بچه ها بیدار شدن به هر حال نه برادرم بگیم نیم چهره اومده است ایشالا که امیدوارم که کامروز هم ماسکت بیزه بدرونده برادر به هر حال میتریش بدرون نشتری
نه خب یک خواهش. سلام علیکم. سلام علیکم آقای اکمال و بینندگان شما. من فقط یک خواهش دارم از خود شما درباره همین برنامه‌تون که روزهای اخیر نسبت چاپلوسایی که از دولت حمایت میکنه امام علی یعنی و نسبت کارگران دولت مقصد چی بد میکنید نسبت ویا گپای پست و بلند میزنید. فقط خواهش میکنم که اینجا کارگران دولت و چاپلوسا یگان عیب ندارن. چاپلوسا ایمنا شما این فایده شما برعکس هست که با ویا که این منبر شما هست و یا میان همینجا یک گپ میزنن از دست یک ظالم خلاص میشوند. چون که ویا به یگان گناه خو یگان گناه مای ده حقیقتی میتونن که 5 سال 10 سال زندان کنن یا که یگان جریمه کنن. امروز شما که هستین میگن که برای در فلان برنامه یک گپ زنی آزاد برای بگردید. به همین خاطر ویام البته که به خدا قسم میخوان که آزاد باشن، میخوان که یک وی آزاد راه بگردن در تاجیکستان، نه که مجبور هستن چیکار کنن. خیلی همینجا برورشو کمتون وقت شو بته تمام یگون حقارت از مادر و پدر میشن که حقارت شو میکنن مقصد نشوده برای که مجبور است. یک برادر منم که بود همونجا رفت نمیدونم چی گناهی را در کلش بسن شاید حال هستم که در برنامه محمد اقبال برآمد خیلی دو گپ گفت تمام آزاد شد. و همین خاطر با باوری کامل گفتم میتونم که طرفدار دولت نیست نه که مجبور است چیکار کنم. تشکر برادر. خواهش شما حتما قبول شد ان شاء الله که کوشش میکنیم سلامت اجرا بشه. یگان پیغام داری برادر برای مردم؟ پیغام چی از همه پیغام ما گفتیم دیگه. یگان گفتنی همین فقط که ما را آزادی میخوایم، ما را رفتن امام علی را میخوایم، همون پیروزی را میخوایم. تشکر برادر از بینندگان شما میتونید که ما از یوتیوب اکا جان یک سخن دارم میگم یک سخن دارم اصلا سخن میبرم اکا جان امی برادران بیچاره میبره پوسکه امیو ببره واقعا تاخیر نکن چون که بیچاران رحمت پدرشون در سرانو بیچاره باشه ما اینا بیچاره بروم برای اپای کسالی برای حکومت رحمان برای زنو خاطر نمیبینه برای یو میبینه در کار نیست نه که ای پوسکه هزار رحمت به پدرشون که بیچاره میبرن این مینا پروت فهمی کلاغفسی رحمان فر. تشکر ان شاء الله که درصد راست میگوید برادر بهادر 100% نه دانش خانم راضی است. خدا نگهبانتون باشه. بعد بگیریم هم یک کم از آدم کلانسال است اومدگی گویم که یک با این آدم کلانسال صحبت کنیم عدل عدالت. خب کم میتونین که شما فکر نظرتون رو بگید. آدم دیشونی خوبه دیگه تحنیزه بده من نخواستم چهره میمارده گفت اینه اولا میدانی چیه من چی گفتنی موضوع اول اینکه برای اشیای سازمان فرمانی کردن بوتا غفور در باری دین نیست تحریک توریک کنن بوتا غفور که در این تشویقات نیست. اور تو فکر گفتی گویا که ما را تر داشتیم و انداشتیم حاضرشی درست حاضرش ملتی ما خلق تاجیکستان داخلی است. این درسته که خلق که گذشته را نمیداند گذشته ندارد آینده داشته نمیتواند. تو شما میگن که راست نیت راست نیت بود استواه ولی همین فکر خطاب را من با این فکر را نمیتونم. بعدی که خوراک کردم مثلا و یگیتا من میتونم لیکن ما همچین زوری خود را نمیدیم. ازبکان یک مقاله دارن آدم بارتی آدم لرنی نقش دور آدم بارتی حیوان اونگانی نقش دور. من اگر شریک همون پولیس میلیسی میشدم میپرم باید میگم بکردم میپرم خب بالا واپس کرد کچ ممکن شود لیکن یک نفر داخل میشدم. تو همین فکرش داریم خوشی نه که همین ازبکای مطلع درباره بود سرکرده گام نمیزنم. من حتی هزار میکنم
O'zbeklar matal digari خوب دارن میگن برونه غمنی یگینچه دیگه فهمیدم uzoq bo'lsin mega bu dunyoda. Bu dunyoga umring uzoq bo'lsin mega. Sizlarning umringiz ilohim uzoq bo'lsin. Rahmat aka, rahmat. Salomat bo'linglar. Hozirgacha xayr. Tashakkur ederim. Salomat bo'ling aka. Rosti poyonda xeyli odamlar ziyod هستن. کوشش کنیم که تا که آدم‌ها را سخنش بشنویم. نسیم سلام علیکم برادر. و علیکم سلام برادر استانایف. من در اول فقط میخوام برای شما بگم که جوانو رو سختگیری نکنیم برادر. خیلی میخواد برایان صحبت کنن. طریق ویدیویی از خچه نشان میتونم صحبت کنه برای که هر یکی ما در تاجیکستان پدر و مادر داریم، زن داریم، فرزندای نابالغ داریم. من نمیخوام که بالای پدر و مادر من از پشتی من شده فشار بیارن یا بالای فرزندای من همسر من فشار بیارن. به همین خاطر ما چهره من نشان نمیدیم. و درباره امنیت من همین گفتنی هستم که برادر استانایف امنیتی که ما امروز در تاجیکستان داریم اینا رو امنیت گفته نمیشه و اینا از طالبان، از گروه داعش، از همونا بدترن. به خدا قسم یک امنیتی کثیف، پلید، رذیل، نمیدونم اینا را چی بگم. اینا خیلی همون شعر گوش کردم بین خچان خیلی صحبت میکنن. اگه فکر کنید وقتی که یک شهروندی عادی را میبرن داخل همون شعبه پلیس است عدل میگن چی میگن میدرارن. اگه فکر کنید با شهروندی عادی تیم باله که او شهروند اگر در یک جا در یک نوار با گروه 24 یا با شما صحبت کرده باشه او را حقارتایی که او را میکنن لط کوب او را میکنن حیوانه خر او خیلی لط نمیکنن. باور کنیم برادر هستن اینا بسیار کافر ظالم هستند به نهایت ظالم هستند. میدون برای چی میکنن همین کارا؟ برای که این کارا میکنن خیال میدونن که یعنی که اگر در خانگی که سرت در این کارا کرد دیگری‌ها میگن که زد خود میزنن. اینا میدونن در خانه‌ای نمیتونن بکنن این کارا کرده برای که میدونن که یعنی که خانگی‌ها دیگه گرد وانش خیش تبارش زد خود نمیزنن. جزا میتجاوز کرد برای همون او در نپدد نمیکنن. چینده نپدد میکنن او. برادری عزیز اون کاری که او میکنه تو باید بکنی اون کارا. فهمیدی؟ وقتی تو در حمله کرد کو تو دوینوی حمله کرده. اونا وقت او میدونه که اتوید میگیره. اینو میدونن که اتوید نمیگیرن است. از دیگر کس اتوید نمیگیرن. فهمی؟ برای این کارا میکنن. او هم فرزند برادر اوچای ما قطعی خونگیمون اپا و دودار اکا و خواهرم در کیهان زندگی نمیکنن در تاجیکستان زندگی میکنن. ایرا میدونم برادر به هر حال جوانو را سختگیر نباشین. بعد در دیدی نکردم برادر ما گفتم در مقایسه با این یک دختر گفتم که مثال بینمی بگیم که دختر بدنش آشکار برآمدن اینا گفتم دیگر اکینا خودتون قضاوت کنین. یک چستوی مردکی باید داشته باشه اینشون بخیر. بله اما خیلی نه که جامعه امروزه ما برادر استانایف مردمی ما همین خیلی شدگی هستن که وقتی که اینمی همسایه شه در یک کمی همسایه در یک قشلاق کلان شدن میآیند میبرنش امنیتی ها میگن که این وهابی های سلفی های همو همسایه هاش میدونن که همون نفر نه سلفی های نه وهابی های میبرن زندانیش میکنن شکنجهش میکنن. یگان کس از پشتی همون نمیخزه با همو همسایهش میگه که او وهابی بود سلفی بود. انا همه روکو ما با انا همی جا زدیم که یگان جا صاحب نداریم نه قانون رعایت میشود نه بگیم که حفظ میشود. همه پایمال کرده شدگی است. برای مردم خاموش است. همسایت همه برن تو میدانی که همسایت سلفی نیست یک کس نمیخزه صدا بلند کنه که ای مردم ای حکومت این همسایه من است این سلفی نبود وهابی نبود. برادر یک چیز هست خوب درک او سلفی است او نمیدونم دیگر است باشه برای چی میبرم اولاد در دموکراسی سلفی وهابی برای همه یک از دولت چی خیلی دولت باشه نباشه خیلی او سلفی است
یک کس ازبک است، یک کس توجیک است، یک کس قرغز است، چیجا ملت بدن یا که یک دین عبادت کردن یا به یک رویه مذهب رفتن، این جنایت بود است. خب در تاجیکستان ما جنایت است. خب سلفی میگه خب او سلفی های چیکار کرده سلفی باشه؟ تو باید اینا محکم کنی برای سلفی بودگی. در کدام کانستیتوسیت اومدگی است که سلفی بودنه تیره باری محکم کنی. او سلفی های خودش سلفی های باباش سلفی بود، ماماش سلفی بود، نام گذشتهش 99 پشتش سلفی اومدگی. لیکن چه دوری را باری محکم کنی برای مذهب رویه بدن که ای پشتی یک مذهب رویه کردن تو چه دوری را باری محکم کنی؟ برای چی زردشتی ها را محکم نمیکنه رحمانو؟ نه میبرم محکم میکنم میگه این سلفی نبود، ما سلفی نیستم، اونها سلفی نبود. در پوستیم چیکار کرده است سلفی باشه؟ چیکار کرده است؟ اینا 99 پشتش سلفی چیکار کرده است؟ چی با میبری محکم میکنید؟ در کدام قانون تاجیکستان اومده است که سلفی بودن که نگور باید جنایتکار بودن؟ در کدام کدیکس اومدگی است؟ همون سلفی را میبرن محکم میکنن، ای بیو در سری هم است که اتکاز میکنم من سلفی نیستم. او ببرو بگو من سلفی ام. چیکار کرده است؟ کجا در جنایت است این چیز؟ اونا وقت حکومت دیگه گپ بیفته نمیتونه کی را محکم کنه. وقتی تو میگریزی تو میبره محکم کردن میگیره. یا سلفی را محکم کرد 300 سلفی دیگه بخیزه برام نه ما هم سلفی ام بیا که ما را محکم کنیم جان. ببرو پیش سود داشکار ببرو بگین ما سلفی ام. ما همین مذهب بگیم چی میکنه؟ رویه همین مذهب داریم. بگیره خمو را محکم کنیم. تمام چیکار میکنم 300 تا سری سودیاتش در برابر 300 تا دیگه اشکار بگه که ما هم سلفییم، ما رویه هم مذهب هستیم، بگیریم ما را محکم کنیم. تو چیکار میکنم سری سود دارم؟ مشکلی همیه که هیچ کس نمیخزه آخی برادر هستنه، نه پشتی سلفی نه پشتی شهروند عادی هیچ کس نمیخزه. برادر نسیم جانی یک چیز است من بگم که جای کار دارم، همین انسان‌ها بگم یک خاراکتر دارن، همین همکارای ما از دیگر ملت هستن، مذاق کردن و مذاق کردن. یک گپ گفتن میگیره که تا همون خیماب شه، یعنی هم خیلی عادت دارن. این چیز از همون جدما اومدگی است، چریزم تا گیرگیر اکیان تو خورده در سر ما اومدگی است. وقتی که ما را میگن تو سلفی، این میگه من سلفی نیستم، یعنی که تر میره میگه هو ما همویم چیکار میکنیم؟ چیکار کرده است کی؟ اینا ما سلفی چی کدام دین دهی؟ در کدام در کتاب کانستیتوسیا که جدا اومده است که سلفی قطعی حنفی هردش جنگ کنه که جدا جنگ کردگی است، یا که شیشه دشمن بگه محکم کنه که جدا اومدگی است. امام اعظم در کجا سلفی را گفته است یا سلفی در کجا ایگه بگم ببرو یا نخی میدان در طلب کنن پروست کو امی ای بیخیلی مردم از سستیش. برادر نسیم جان آخر سخن تا برای مردم بگو شروع پایون خیلی آدم در آخر برای همین جوانا گفتنی هستیم، علاوه خصوص برای جوانا بعد همین سال 92 و 97 حالو شدگی ها که سرجم باشه جوانا، بس یک دیگه کلابی و غرمی و ازبک و ترکمن گفتن ما هممون فرزندی همون سرزمین هستیم، از تاجیکستان هستیم، باید ما از یک گریبان سر براریم و این ظالما را گم کنیم از سر قدرت. بس یک دیگه به خدا قسم یک بار به همین دولت قرغیزستان نگاه کنین، چند پرزیدنت شد علش میکنن، فکر میکنه که ما از همونا زندگی خوب داریم از قرغیزستان. نه به خدا قسم ای بای بیای بخزیم سرجم بشیم و آزاد کنیم مردم خودمون، ملت خودمون، آباد کنیم وطنمون. خب السلام علیکم و رحمت الله. سخن به دیگران میتیم برادر است. تشکر زیاد. خب چارازبانه برون айтишиңиз bo'lsa, biron gap bo'lsa, biron qolgan gaplaringiz bo'lsa, qaysi tilga bo'lmasa aytavering. Men ham qalbman o'sha turk zaboni aytavering. Faqat aytmang birovni g'amini yedingcha ikki shashlik yeding. جمع میفهمم پایان بوده یا نمیفهمم آخه. ها؟ سلام علیکم. و علیکم سلام. آزادی به عزتمان، آزادی به کل مردم تاجیک. اپا جروزبی انشالله نصیب باشه. اشکای شادی ریختند و نپیشه گریه نکنین اینجا. همه وقت مرد بدن در کره.
ҳама вақт ҳами занакои хумон ҳама вақт мардаканд. Барои ҳамин ашки шодиро микрофон нафаҳмидам. апай чаро загуфта микрофон акшоян. Бифармоиш. Rahmatay kalon akajon, rahmatay kalon. Просто odam ba alam mekunad ba'zan ki haqiqat duruni 10 sol bod dilam ba haqiqat alam keti zindagi mekunad ki chikor kunun birovarda nametunun. Kadomash meburayat ki mara izdivasta kad, iznasiливit kad, in kad, min kad bu diliman bu yaray man nameshavad. Dar gujoravi ina yagon birovarda nametunun. یگان خاطرم اجلیت کردن نمیتونم یگان جا رفتن نمیتونه جلوی خودم رفتن یگان جا کردن نمیتونه در کجا رویم ما میخواهیم که یک تا فقط آزادی آقا جان آزادی دیگه یگان چی همجم شویم یا یکم دستگیری کنیم یا یکم یاردم کنیم ذره که وجدان ایمان داشته باشد یک شما دستگیری کند یاردم کند همین بسای دیگه یگان چه ما نمیپرسیم خلق خدا ما دولت خدا ما ملت خدا ما یگان چه ما نمیپرسیم ما ملت پرست نیستیم ما همین میپرسیم که همه عرض شکایت ها همه چی خواهش داریم فقط دعا نزد پروردگار کردن در کره انشالله به داد ما میرسن انشالله الله پروردگار هر روز من ناله میکنم دعا میکنم شکرانه الله خود من زندگیم خیلی خوب هست شکرانه الله میکنم دستم به هنر دارم یگان کمبود من اپجان ندارم کی به درکار باشه یاردن بچه به یاردن درکار باشد یگان تاش اکل میگد که من مزم گریخ میگد اکل کرمانید میگد من اکل میکنم اوینش دیگرش من چی میگد دوله نشم میسنجم چیزی که درکار باشد من یکم پاموشم تصفیه نمیدهم همیشه رو خدا ما را ازبکا را فرق ندارد برای چی؟ ما را فرق ندارد هیچی فرقش نیست برای همون من میسیستره نیستم یگان چی نیستم پروست زندگی مرا یاد دو برای همون تصفیه ما خلق کتی ما همجخت هستیم ملت پرست نیستیم برای همون کدامش میریاید که اقا جان میگد من مزن گریه میگد سلس خلوط کرمانید میگد میرم کدام میتیم یگان کپیکه نمیپرسم میگم که در خانه خدا باشی یا دعا کن بس یگان چه مرا در کار نیستم کپی نیستم میگد میرم کپی نیستم میدهم یا یگان چی یگان نمیپرسم апай чаро имрӯза мавзӯи амнияти тоҷикистон бояд ягон гуфтгӯ дошта бошем барои мардум сухан барои поён одам зиёд аст то ин ки барои мардум ман мехостам ки акаҷон ман халқу худама ман мепурсам хоҳиш мекунам ман чӣ мега ҳақорат намекунам ҳама гапоро ма гуфтем просто ҳамҷиҳат шавем ҳамҷам шавем якама ҳимоя кунем دستگیری کنیم همین بسه من همینم میپرسم ذره که وجدان من نمیتونم وجدان داشته باشم یا دیگه دستگیری کنیم همینم من میپرسم یا دیگه دست یاری کنیم من یگان چی نمیپرسم همینم میپرسم شکرانه الله همش خوب میشود اولا دست خدا بود تشکر زیاد شما امیدوار هستیم من رحمت کلان شما باید وقت شما را من گرفتم میبخشید تشکری چی گپ نداره انشالله امیدوار هستیم خب بله سلام بله بفرمایید من میخواستم که یعنی فقط افیروی شما میتونم باور کنین یک بارم وارد شدم گفتم که بردک همین چت شما عموما اهمیت نمیتین مدیریت رو تون فقط خواه اگر همجا 1000 کس باشه 700 کسش زنه و خود دشنامه پایان نبینین التماس جا مدیریت المونین که همجا کمتر نگاه کنه بعد این برنامه دا بهد گپای قبه بسیار زدیم این مدنیت مردم توجیک نشان داده ایستاده است چیکار کنیم هم مدنیت داشته باشن برنامه تون با دشنامه آخرت سرشید بعد پایان دا چت چی میشود اگر پیزیاد نمیزنه سلامت باشه در حالتی که خودی حکومت تاجیکستان بگیم که پریموی در تلویزیون یکم کانال برآورده
اینتیونی بگیم انسان‌های دیندار را میبره میمونه اینتیو شه دیگر ما بگیم که اولی هم بیستیم بگیم اصلا درست نه لبای اگر حکومت خر شید ما باید خر بشیم نه حکومت خر شید باید ما خرسوار میشیم باید ما هم نشان میتیم که انا ما خیلی باید دیگر خیر بشیم ما تعلیم تربیه خودمون دیگر خیر ما باید دیگر خیر نشان بدیم این خیلی هم بارزگو خاطی گپ زنی گپ تمفهم نمیفهم هم شخص میگیری میباریش برای که حکومت یا بارزگو و گپ نمیفهمه باید هم برنگ خچون باید گپ زنی قدشون مثل رامونوف گپ نمیفهمه خیلی چی بگم الیتا که نخی گپوی دولت دوری پروتکل چی بگم نه قاعده و قانون دین یگان چی نداره برام مجبورم که قدشم خیلی گپ زنیم خیلی بفهمونیمش مثل دام تلویزیون چیه ملو را برآوردن یک بار یا که این خیلی خونگی و دما را میرم فشار میورن ما جای گپ میگیم زنی رحمونوف یا که کلنی رحمونوف اون خونگیشونه مردم جای برای با خونگیش کار نگیریم با ایش کار نگیریم هیچ خیلی که هم خونگیش نمیفروش کار نگیریم دمیره رامونوف بگیرم اون من که همه خونگی و رامونوف همی جنایت دولتی دست دوران اخی مثل زنی رامونوف کلنوش اون من که همش دست دوران ما حق داریم که بگیم همی چیزا اون من همی چیزا یک طرف مونیم بشخی اول نو اکم عادی بولم زنگ میزنم ملو میگفتنش که همی چیزا چی نکن اون من که کار نگی مثل کار فاش فوش اگه هم زنو هم را چی میکنه این چیزا را کار بگیرن نکه این چیزا را کار گرفتن لازمه فقط همی اجازه نکو بسیاران دشنام نکنن تمام همی قچیزه پایش دارم مدیره ترمانین اصلا دشنام ده هم اجاست دشنام دلبو جو زنکو میشنوان همی ما این چیزا را یک طرف مونین در دنیا دلبو جو نام تاجیکستان دا برام ملیسا هم زنکو را دشمن میکنن هم رامونو میخیزه دخترکو را نام جد چیش میگه چی باید خرابی سوسی نمی هر گپوی نمی خیلی چیزش میگه یگون کس نمیگه که رامونو فکی تا زنک تا بگی تا چی خیلی آدمی تا یگون چیش میگن ازراشنسی چی هم خیلی نمیگیره پریم گم میزنه اون کسی اون گم نمیگه همی جای مردم یک گم میگه او مفخوی ما زود گپ زنه فکرمون بیان کنیم میدونم مردم دشمن نکنین این خیلی نکنین با فکر ما که همه باید آزاد باشه هم مرا چی خیلی میفروش هم خیلی گپ زنن در امریکا در اروپا اون روز ماکرون یا چپالوق زدن بون مردم آزاد باشه چه خیلی باشه گپ زنه یگان فرمان باید نداشته باشن آدمو کدوم میفروش دین اسلام و چکنه کدوم نمیفروش بدین باشه اپای گنجینه یک دقیقه برداریم اپای گنجینه که بعد از دیدن همین نوارها امنیتی ها که میشل گریم قدر در داخل خودشون با یک دیگر نه پدر نه مادر نه زن نه فرزند از نگاه شما خیلی مرد باید باشه که چقدر همون مرد بناموس باشه که در هم خیلی تحقیر دشنامو طاقت کنه بیسته از نگاه شما زن از نگاه من وقت منتر تحقیر را بسیار شنیده کیم بسیار به حقیقت بسیار شنیده کیم مرد باید خیلی مرد باشه که یعنی که رو پرود بیسته دست برداره بزنه تمامی نه پدر نه اپا نه خوار نه زن نه گودک موندگی دشنام لفظی کنه تجاوز لفظی کنه چقدر مرد باید بناموس باشه که همه همیدم که نگاه کده بیسته که یه عمر غنی را دیگه چی میگه من خودم با خاطر همی تحقیرات در نزد شوهر ما رقابت‌های بزرگ کردن نه 8 سالشی ترک تاجیکستان کردگیم نیروی همون شوهر را نگاه میکنم من تاجیکستانم برای که خطی مردی بیناموس زنده کردن حلال نیسته برای همین از نمیبینیم هم خیلی چیزا را لعنت به هم خیلی مردا لعنت به هم خیلی مرغا یا مدیره ترمانی من بسیار نیستم جدا بسرم ایشالا از این برنامه که شما را مدیره تر میمونیم شما کم کم توزه کده یاردم دادم نیستین چیز دا کامنت دادم اگر روزی باشه مایلش سلام باشین رحمت تشکر زیاد پای گنجی نبونا که میشال پای گنجی نبونا گفتن که یعنی خیلی مرد خطی زندگی کردن استویت است
خب برادر امامعلی بگیم که شما اگر یگان گفتنی نداشته باشین، اگر همینجا وقت داشته باشین برای ایستادن در دیگر برادر رو سخن بتیم. مالی شیدگی. خب برادر فیروز. سلام علیکم برادر. السلام برادر دیگه بگم خبر ما هست کنیم. بله امیدوارم که شما خوب و صحت سلامت باشید. شکرانه الله کردیم. مسئله امنیت کردیم. مسئله امنیتی که بگیم که نمی تحقیر دشنام و بین یکدیگریش، نه زن نه فرزند نه کودک نه اوتا اوچه همه را تجاوزی لفظی میکنن. یعنی که چقدر مرد بیناموس باشه که رو پرود بیسته یک انسان همین دشنامو را کنه و خب کنی بیستی. اولا او اکثریت آدمایی که در امنیت کار میکنن اهمیت داده باشه که جون اول ای خدا و ای چی دورشون میکنن، نمازخونیشون اهمیت داده که اگر همه چی دور باشی، همه چی دور باشی، ای خدا، ای پیغمبر، ای دین، همه چی دور باشی، یکی وقتی که در پیش تجاوز لفظی پدر مادر زن فرزند میکنه چقدر بیناموس شدن در کاری که باید همونجا توقت کنی بیستی همونجا نگاه کنی. شخصا با فکر من یک آدم ناموسدار هیچ چیز با خودش اجازت نمیده که جون مقصد این خیلی اخوراتش کنن خیلی داشنامش کنن. بعدا همین برای امنیت یا سه گپ گفتنیم تاجیکستان عموما امنیت نیست. اوزی یک کار کنی یک نمی آدم مقام داره مقصد فرزند چه یگون خیش تبر شد یک کار کنه تو جای شکایت کنی نداری میره پیش او چسکاوی میگه ما ایش میترسم ایش میره رفته تا آخر میره اما آخرش چی میشه و بعد آخرش میره پیش هم پراکرور میره پیش کمش هم شکایت که ای رحمان فی ترسه. این امنیت عموما نیست در تاجیکستان. همین یک همین آدمی مذهب داره یگون گناه کنه مثال یا یگون فشار کنه تا یا بزند یا بکشد در کجا میره شکایت میکنی؟ برای چی همیاره حکومت وای کار خارج نمیکنه این نواروش میبره دیگه چیزوش میبره چرا حکومت این کار نمیگیره؟ برای که حکومت یک نفر اطاعت میکنه همین دایوسی رحمانوف این بدبخت همین دایوسی رحمانوف چی به همیاره کار نمیگیره؟ برای که رحمانوف همه خیلی آدمای در کار که خدا دور باشن همه خیلی آدمای در کار که همه خیلی فشار بتن مردم خیلی آدمای خیلی ترس با ایمان و آدم در کار همه خیلی آدم دروغگو و شیطان که مردم فریب کنن خیلی آدم در کارن همه خیلی برادر جان. ولی پیغام شما برادر عزیز برای مردم پیام ما همین برادر جان ما همین مقصد همین نوارو را تماشا میکنیم شما میشو گپای خوب هم میزنن گپای حق هم میزنن همین گفتن مردم یعنی تاجیکستان همین از جمله همین استودنتورا این همین رقص بازی خطی هم فریم میکنن رحمان اوفیسی یک هیلگر خوب هم هست همین رقص بازی فقط همین سرود حافظه هم کلا کور سگ پشیکوزی حافظه شیسته رقصه شیسته هم خیلی کسایی که ای سیاست ای دیگه چیزا مردم دور شوه زمین استودنتون هم ملادیوجو همه جناب یولی بابای ما کلای با قول شیده نورا نمیدونه که یک مقصد برزیدی اویاتوی قرآن رو میسته ایران نمیدونه یا اون کس پرونه که چیش میگرن مو قهرمانی ملت ایش میگن ایش ما گفتن مردم یکن تا ای خوب بخیزین یک ببینین کی حقه کی باطل مقصد همین را گفتن ما کجون همین رقصا گفتی یک سراینده تاجیکستان بوده است یک دخترک باور کنین اصلا اون موسیقی را هم نمیفهمه چی است میدونم اکجون چی است میگه من عمل بوی سرود بگن هم تیمادا ما سرود میخونم درباره زندان هم خوندگی بوده زندانی مچاجون چون چیه دختر میگه کانال که شدم در یوتیوب میگه در 18 روز 100,000 میگه مخلص محمد подписаться کرد 100,000 در 18 روز 18 ماه میشه ما کانال ما شدگیم در 18 ماه 18 روز نه 18 ماه میشه باور کنین که یک خیلی وقت اینجا میگوی که ازبکو میگن که برادر امنی چه کسی ششلیگی میگن میگوی غمی همین ملت بودن دکو میگویم چی در کار است همین کاری که ما میکنیم اگه برای را بگیرم که سرود بخونم در 18 روز میانم و پیشت میکنن ما میتونم موقع ما هم سند خلاص کردگیم ما میتونم سرود بخونم ما میتونم موسیقی بنوازم ما میتونم اکتیوری کردن یکی او اکتیور
او صنعت و موسیقی که در تاجیکستان است برای چی کم ترک انسانی میدونسته که بس کرد رفت برای که استادای صنعت بس شدن رفتن دیگه امروز هیچ کدام در کار نیستن برای یک بریدن نان برای که یک کس او را استاد بگه که خیسته است رفته است صنعت هم فروختگی است فرهنگ هم فروختگی است مدنیت هم فروختگی است موسیقی هم فروختگی است تمامی شعر گرفته در وصل رستم قطعی تاجیکستان جوان شده در امام علی قطعی تاجیکستان گلشن شده امام علی پیشوای ما ایتا ناموس داری میگم ده یک خیلی وقت نگو کرده میگم ترا استاد بگیم استاد صنعت مدنیت فرهنگ بگیم که تو شرمنده کدگی یعنی که یک سروده گرفته جزیره این چیزو زیاد هستن نه که میگم یک خیلی وقت میفورم که هم گیتار را بگیرم و در بوره غریبی قصرود بخونم یا یما خراب بخرم بیارم همینجا یا 200-300 دلار دکو مانمو هم گریون کنم کامیرا رکو یک خوبچه پر در غریبی شعر دارم در بوره غریبی بله بخونم میگم و در 18 روز پیشی کار کنم بله بله همه خیلی مردم همه خیلی کیستنده اما اول مردم من اونا کردی اما یک نفر های زمان شیاس مامون که او جامعه گروه گاب زده نه چی او تکف میشه تمام ایرانشتو خیلی گاب زده نه خیلی میفهمم تا بچه ها میگم آکجون نما ای جامعه را 200-300 نفر شده میترسم اونو پیش بگیره مسکوا به دیگه دیگه مسکوا همه ترسم پیش بگیره که صرافی میگوان تو دیکسیون ما علی دیگه و دیگه در مسکوا میگم ترسم که اونو پیش بگیره اولی ای دیگه شو سویسته که میترسم که نموزا پیش بگیره زنده بود ساکتونه خداوند همه رو دا موفق تون کنه آکجون تشکر برادر نشید گیتار را میگیریم موفق میشه میشه آکجون زنده برادر خیراندیش سلام علیکم علیکم سلام علیکم و رحمت الله و برکاته برادران با همه بینندگان شبکه شما و خدمتگزاران استنایف امیدوارم خوب هستیم تشکر زیاد تشکر خوب هستیم انا فکر نظر شما هم یک جوان امین امنیت تاجیکستانی که شنویدین یک امنیتی چقدر انسان به ناموس شدنش در کار است چقدر انسان ناموس وجدان چقدر پست شدنش در کار چقدر موسر شدن در کار است برای یک انسان که یک انسان رو پرود بسته اوتاتا اوچاتا زانتا گوداکتا در رو تجاوز لفظی کنه بسته توقت کنید اینا بیناموسای ما که بیناموسای ما کیان که اونا شو برا امید توکه خواب میکنیم که این بیناموسی همی بعضی همی کنوی هستن همی درون دا کیا خیشم خیلی میدونی که در پیش دخته گاب زنه میتونن میبرن اینجا در زمانوش نمی قدر روز امام علی رحمان جناب علی آخر بر پدر لعنت پدرنالت جناب علی میگوی تو پیشوی میلاد میگوی بعدش پدر میگه پدر بلوتر میدونن همینجا در من گوش کردم در فیرو دیگری آخه امید ناتوری که همی خیلی امنیت دمیره این میگه اینجا عدله باید شهروند در عدله در ترمای باید حق اکشه داشته باشه آزاد باشه هم خیسته که نه کجا مدروی اینمی گودک مایدکی میگن گواره تا پیر کمپیر تا مقصد زده میرون این بیناموسای ما میخیزن جنابی علی رستم علی آزاده والله قسم این رق حقه که این حق ما خدمت مانش 3 سال شده که همینجا برامندگی هم تاجیکستان رفتگی نیستم مرا به خاطر یک کامنتر نویسندگی گرفتن دلم کردن که شما خودتون میدونین گرفتم دلم کردن به یگام چینه پروس شهروند جنوب تاجیکستان هم جونمی نرم هم کامنت نویسوندم که خیلی مردمی مردکو حق نتوری برای که حق که در لباجا حق گام میزنن که اگر نمی صاف دارم خیلی به عقلم باشه که دلت میکشه هموسا که نه که این بیناموسای ما میخیزن فقط جنابی علی والله قسم روزی میشوه که ما میریم تاجیکستان روزی میشه ما تاجیکستان میریم ما شگرانه میکنیم در میدان سامانی انمو وقت نه چاپلوسا نه رپرای گلدوبایی که سوکا پیدرن و میبروین جنابی علی میگن
валлои қасам ҳама ҷо метен, ҳама ҷо метен, ҳама дар назди қонуни нав, дар назди мақсад конститутсияи нав ҳама намхелеку ба кунотон ҷо метен, ҳама вақти соат мешава мо ҷавонем ака, мо ҷавонем, моро мефурад даватан бошем ака, моро мефурад даватани химон бошем, мо бихонем. Ма дастаи нами ҳаромои нами бесоҳибора мо ай ватан дуруш дагем хондаги нестем ака. Ай ватан дур мара аттестат ма додаги нестан ай мактаб. Ба хотири чӣ? Ба хотири хесам зини як золим гап задагим. Мара аттестат ма додаги нестан ака. Неки оли валлоҳи қасам вақт соа и рои худованда ҳазрат Муҳаммад 13 сол иҷра дабад. Иншоаллоҳ мо синати ҳам да буромагем и худованда баъдеш намедонам чӣ медона наузу билlah. Қариб дар синатиш расидем қариб гап занем 13 сол мешавад. Иншоаллоҳ ман умедворам ки он 13 солагида мо ғолибията ба даст меорем. Ин ҳамон меян никтоа валлоҳи қасам мехезад ҷаноби оли у президента бояд у бихезад у президента бояд мо уда чико кунем саҷда кунем ё наузу билlah. У президента у номуш президента у тахта шидаге у бояд барои мо ғилом ворӣ боша. У бояд мо да хизмат кунем, на ин ки мо уда. Мо мехезем сум метем ҳар сол. Мо мехезем давлат да халқи муҳоҷир як сол да намедонам чанд буҷети давлат қариб 50% ҳисоби муҳоҷиронай. Ина беномусо дар дина дар садои мардум тамошо я беномус я маълим шай пад дар які ҷое биромадааст маълим 200 чанд ҳазорай дар Москва ғариба шумо 2 миллион мегӯянд. Рӯи намо очаи намо дохил наузу билlah рӯи намо вес авлота сиёҳ мекунӣ ки 200 чанд ҳазорай 2 миллион муҳоҷир дорем дар Москва ки бо бидуни и дар тамоми мамлакатҳо бо мехезан муҳоҷир фарқ мекунанд. Ранги мо намеянд дар иҷа ғиломӣ намекунанд. У муҳоҷиро меянд дар иҷа чӣ корҳое мекунанд ки ақли мо намегирад. Не ки мехезан мо дар хайрандеш барои мардум яъне ки чӣ гуфтани доред, чӣ бояд кард, яъне ин амният қати чӣ бояд кард, як пайғоми шумо кутубтар. амният қати биромада гап задан дар кор ба ин хомӯшӣ ва ба ин рӯбаҷокунӣ ва ба ин тунделӣ намешава охӣ. Биромаданам хеле рӯи рӯшод гап задан дар кор ки Эмомалӣ ту саги ту кам дар ки ҷои дар кам дамардаи омадагӣ дар иҷа шидагӣ баробар пай зиндагӣ чая барои нону намак дада ягон ҷои гап ё мо мардум озод зиндагӣ кунам. Халқ бихезед, хеле номард нашед, мард чен. Як рӯз не рӯз мебари мерай охӣ. Пад як рӯз не рӯз мебари мерай. Ту чӣ дар коре ки оз мехезид ҷонмона мегирам падару модарам мехе охӣ. Ту бихе бара падару модарат иншоаллоҳ дав дунё ту мефаҳми кайфият ча. Ин ра кайфияти хича дора. Валлоҳи қасам и кайфияти хича дора ку ира да биромадӣ ку мехезӣ нахели зини як ҳукумати золим нахели рӯи рӯшод ку ҳамин нар боре гап мезанӣ хеле кайфияти хича дора ку ҳамин шав таксия да сатта мемонӣ ку хеле оддӣ када хоб мекунӣ ака. И баъдеш намефаҳмад шумо мехезен зини ҷаноби оли гап мезанӣ. У барои тай ҷаноби оли, барои тай пешво, барои ма як никто, як нами як далбаё буря. У барои ма ягон чӣ нест. Ташаккур бародари азиз. Имрӯз пайғоми як ҷавон амиҷа як хоҳиш дорам ягон чоплусак боша ман мехоҳам як 4 та суҳбатҳои ҳамин бобогӣ кунам хати ҳамун як трахшон чақчақ кунам ака ки ҳамин ранги хичон гап занам дар кор ака. И хеле одоб хати намешавад. Ҳамин ранги хичон ҳамин ба хуй мехоҳам ба хуй гап занам дар кор. Ба ҳамин чизе мехоҳам ором бача ором дига. ин бача камтар ҷавони бад аст, ростӣ каме ғазабӣ шидагӣ аст, аламаш мекунад дурӣ бигем аз ватан дур будан зиёд бигем ҳамин оҳиста оҳиста рӯзе мешавад ки ҳамин мардум ҳамаш ҳамин хел мекафанд дигар сари Эмомалӣ да аз дохили Тоҷикистон ҳамин хел мекафанд дигар бас будаги шохи 1 кило сабзӣ 10 сом тоба кам худо 1 кило сабзӣ ба 1 кило ба 1 литр бензин нархш баробар шидагӣ аст. دیگه آدم همو اقلا سبزی همه خوردن ای سبزی خوردن همون ما یاد چرا پسانی بودم خوب برادر بفرم برادر عزیز Эмомалӣ راستی جوان اکمان از اینجا بگیم برو وردم تو که یکی سختی باد رفت گفتیم تو آخرش نروا گفتیم ده امروز خبرو را خوندم که 4 کس یا اولا کشتن امیره شما شنویدن همی چی گپ شید کی کشته راستی نشنویدم برادر عزیز کی را کی کشته است بگیم که نشنویدم انا انشالله که
فردا میشن. برادر امام علی فکر و نظر شما در همین باره امنیت تاجیکستان چی تصور دارید؟ چی باره امنیت تاجیکستان من فکر میکنم که همین امنیت MVD همین 99%ش هم محرک نیستن ده. همین چه بگم پول هم موجودی که همین نیوداچ نیکان کرد همین حیات اگوداکش معلوم هم پاتسان که یاد سیچ نمیه و هم کلون میشه هم جنبران دروغکی اونجا داخلش میکنن یا اون دیپلمش میخرن میتونن برای همجا ملساش میکنن فهمیدی ای هم آدمی که عقلش نمیگیره مثلا حدیث هیچ نمیه اونجا هم اتوماتیکی دایوس میشه برای که دیگه بخیر نداره یا همجا مثل و حقارتش میکنن مثلا چا پاش حقارت میکنن همجا دسته سماکش میتونن همجا مثل یا که کشنای مونا میبرم را برای اون مجبور هم چیزش نمیدم اون وی خد ندارم نمی دزد میشه و غر میشه و نمجا ملسه هم گفتم میگر زوری میکنه و سر مردم نه که هیچ عیدش شو نمیده هم خیلی آدمو هم 99% شمتره هست که آدموی سوزو جاو نه که بسیاری شمتره همی آدموی که همی همه چون میتیم خیلی میشناسم چون هم کدومی هم هیچ کی بود پاتانیمون اوز همجا کار میکنم هم خیلی عیده پیغام شما برای مردم یعنی که همین انسان یعنی همین کارت که چقدر انسان باید پیغام ما با انسان امیر میخوام که هم مردم برای کار طلب کنه دولت نروند هم روسیه و حالا بخنام هم برین تاجیکستان دا سترویکاگی کنین هم سترویکا است تاجیکستان دا برین همجا کار کنین برین عرباب کشین تاجیکستان دا میگن شما سوار ندارین خیوخه بگم ولی سوار ندارم که من میخوام در تاجیکستان بکنم سترویکا برای در تاجیکستان سترویکا کار کنین برای زمینو را دست امام علی بگیرین زمینو دا کار کنین اما چه تون ادی قخور زور نکنین اخی کالاتون کار بفرمونید من ایران میشم با خودم مردم میخوام چه خیلی ای مورا چی به خیلی تربیت کردن همین ای پدر و مادرمون ای با خودمون هم خیلی تربیت همین ندرس کردن یعنی یک گپ میگوی آی خواب که پروچی دولت گاب نزنم هیچ کنه که بعد نه بیرونو میم بعد میفهمیم که چی گپای چه خیلی یعنی من نمیفهمم آدمو چی به خیلی مردم میخوام برن طلب کنین کار طلب کنین بیکاری برای حال بیزه با درسیه برای بگو که خیلی کار بتم برای تاجیکستان این 250,000 آدم رفته یگون کس آوازش نمیبره چی میخرن و چی کم میکنن در اوجه من نمیدونم تشکر برادر عزیز که با ما بدین و وقت خیلی قیمت خودتون صرف کردین در اینجا ایستادین خیلی وقت دیدیم که در اینجا قرار گرفتین یعنی سخن ندادیم ای به ما بود بزرگ زیاد که خیلی وقت شما را قبیلیم برای گفتیم که خیلی بیسته اگون خیلی آدمایی که سلوچای نمیبروین خطی اونو سوال جواب کنه گفته تشکر برادر عزیز یعنی که امیدوارم برنامه های آینده هم با همراه ما میشه تشکر یعنی دوستای عزیزم که دیگر آدمو پویاندم زیاد هستن به هر حال دیدیم که اینی که ما خیلی زیاد بودیم برنامه را و ما در آخر برای پلیس و امنیت تاجیکستان یعنی که گفتنی هم دارم بیم پیغام هم دارم ببینید هموطنان عزیزم بسیار انسان ها کوشش میکنن که در یک ساحه ارگان یا که در یک جا بروند بگیم که کار کنن حتی که میخونن یا خیلیش پوره ها میتین که بدروین در ارگان کار کنن یا خیلیش هم خیلی قبول میکنن نه که اما بعضی هاش دانسته میروند بعضی هاش پدرش در همونجا است مثل که خیلیمون پدرمون مردی کار است فرزند با مردی کار میاره اکثر انسان هایی که در اونجا داخل میشوند یا که میدروین یعنی که با طریق پدر یا اکا یا اینکه مادر که در همون ساختار همون ساختار در کار میکنن با همون طریق میدروین یعنی چرس مستقاتی اما همون انسان ها میدونن که پیش از فرزند خود همین جا آوردن یعنی فرزند او را بگیم که نه آتش میمونن و چشم میمونن نه زنش نه دهنش نه گوداکش همشه تجاوزی لفظی میکنن همون انسان ها تو همین درجه بیناموس شیده رفتگی همون قدر
фақат барои ӯ як ном дар кор аст ки нами звани бошад дар кӯча биброяд, аммо он даштномаҳое ки ӯ мешунавад дар дохили кабинети идора ё ки ҷони адело шунда, бовар кунед агар сагавтари даштном кунӣ дар ҳавлит боша ку саг меброя меравая ҳамо ҳавлит дига намеояд. бас мекуна мега ки ҳамун нони додагитам гузаштам, аз ҳамат гузаштам ку меброя меравая ҳавлит дига намеброя сагдахона. Не ки ино ҳама қадар беномус ҳастанд. аз саҳар то бегаҳ бовар кунед ҳамин сохторое ки гаи меган имрӯз, ин сохтори сталинӣ аст. то имрӯза ягон грамм иваз шидагӣ нест, ягон грамм иваз шидагӣ нест. дар тамоми дунё гаира гирифтан партофтан, гуфтан ки нахри ҳичкада дар кор нест, я нонхри зиёти дигар аст гаи. як тоҷикистонда то имрӯзон ҳамун стили гаиш мондагӣ аст. чи ҳамун гаи чи ҳамаш як аст. иҷам бесаводо ҳастанд, уҷам бесаводо ҳастанд. На правила дароҷ движения медонанд, на раҳа медонанд, ягон чира намедонанд. радар дар дасташ як тайдига навори дигар бидӯзи ҳамуро агар мона инаям ина беномус ҳамӯз мехоҳад ки гаи шава. агар ҳамун наворо ман пайдо кунам баротон ростӣ мемонам. яки намедонам озир воқеан ира хела кофтан ба фикрам дар кор мешавад. зер кадом як инсоне да худтон дидагӣ ҳастем ба фикрам дар интернет. як гражданский меояд пеши шафёр, мега ту ки ҳастӣ? Мега ман корманди ҳамин соҳа. мега да ҳуҷҷатта нишонте. прямой даста тиқидестай салом кардестай. хай мега даста гирифт, ман салом намекардам. мега ози адел барам, мегам қакоҷон мегӯй ки яъне угрозара бибинед дар инҷо. яъне ки адел барои тоҷикҳо, барои шаҳрвандиёдӣ як қассобхона шидагӣ аст. рӯзи дароз ҳамин гаи дар раҳ ҳолаш маҷбур талбидан аст. иёро маҷбургадо мегӯянд. ҳамин маҷбурӣ пул намегиранд. мисли ки як гурӯҳ, як қабилаи чӣ ҳастанд, лӯлитаборои мо ҳастанд дар бозори панҷшанбеи чкалский бисёр мегарданд. яташда агар бити як 50 дирам ясам бити бо як галара файрод мекунад ки мегӯянд он пулот мета. ушда агар ясам ё ки ушда 2 сум дода бошӣ, ишда агар ясам бити ку мега чӣ ба ту да 2 сум додӣ ма да ясам бити. ай мегӯи ҳамин ай биги ясм та мегира бо зурид мекунада болот, бо ақоратат мекуна усу мерава ки ясм дод мада, ӯ да 2 сум додӣ мада ясм. ино анаму стил гадо ҳастанд. яъне ҳам пулта мегиранд, ҳам зурид мекунанд. иёро зургадо мегӯянд. аз саҳар то бега пула мечинанд, мебаранд, дар раҳбариятшон метаҳанд. ё ҳақ надоранд аз ҳамун пули дуздидаи худшон аз халқ медузданд ку бо бега ба раҳбарият бурдана худшон бо аз пули худшон медузданд. ман ин соҳара хубтар медонам. шочик доранд, дар гарданошон шочик мондагӣ ҳастанд ки дар фалон пост то бегара фалон пул меёрӣ, фалон пост да то бегара фалон пул меёрӣ. гишна ташна дар ҳамунҷа меистанд, пула ҷамъ мекунанд. аз ҳамун фалон пул камтар зиёдтар шавад, бо ба пеши начальника рафтана аз пули худшон бо худшон медузданд, пинҳон мекунанд, боқиша мебаранд дар начальникшон. яъне то ин дараҷа ино гадо ҳастанд. ино маҷбургадо мегӯянд. дар ҳамун дуруния мо ҳамин зан таҷовуз кардан, модар таҷовуз кардану апа таҷовуз кардану хоҳар, яъне як бемаданиятӣ, таҷовузи лафзӣ дар тамоми сохтор аст. ҳар як инсоне ки дар ӯ сохтор мехоҳад кор кунад, тайёр бошад ки фардо дар дуруни кабинет диромадӣ, оли мегӯянд ҳеч ка намешнавад, намешнавад. дуруни кабинет диромадӣ, модар, падар, намедонам қафои падар, пеши падар, даҳни падар,
рӯи падар, рӯи оча, рӯи тамоми ҷои падару модарат ва зан фарзандат зери таҷовузи лафзӣ қарор мегирад. ҳар як инсоне ки агар хоҳе ҳамҷа сохторда кор карда. ман фикр кардам ки қадар дигар мо беномуси зиёде надорем ки дар Тоҷикистон раванд, яъне ки қабул кунанд тамоми таҷовузи лафзиро дар ҳамон сохторо раванд кор кунанд. ва аксар ҷавонҳое ки дар мардикорӣ кор карда истоданд, имрӯз мардикор ҳастанд дар Русия, дар стройка кор мекунанд, дар ҷое хов мекунанд ки дар он ҷо шояд ки урӯз сагша иҷозат ната хов карданда, аммо тоҷик яъне ҳамон ҷавон кор мекунад. ҳамон ҷавон ман чандташа мешиносам, хатм кунандаи бигем ки милитсейски школаи Хуҷанд аст ё ки бигем дигар минтақа. Военная академия хондаги аст дар Тоҷикистон. Кор кардаги аст, дар сохтори полис кор кардаги аст. Як муддати кӯтоҳ 6 моҳ, 8 моҳ ё ки 7 моҳ испитательный срок кор кардаги аст. ҳамита биромадагӣ ку ҳамун дипломам бурда гуфтаги нами бигирем дар ҳамон сари Раҳмонов бизанем, дигаршам ку ман мардикорӣ мекунам, туалет тоза мекунам, фарзандма, занма, падар, модарма нон шаметам ёмо неки мани таҳқира ку қабул карда наметавонам. яъне не хел ҷавоно ҳастанд ки кор намекунанд дар сохтор. дар он ҷо кор мекардаги последни инсоно ёдидем ки нами атход нация меган ку, атход нация меган ку, атходи миллат кор кардестаида дар он ҷо. вора миллат гуфта намешавад, атход. вақте ки тра дар руд меброя як инсон падарта таҷовуз мекунад, модарта мега, занта мега, вақте ки ту ответ дода наметавонӣ ку, яъне ки тура нахели жёстка шинонда ку наказание кардаш наметавонӣ ку, ту уже атходи ту, атход общества ит. яъне отдели Тоҷикистонда атход общества кор кардестаи мардак мужики тоҷик кор накардестай, йигит кор накардестай дар ҷо. коме ки кор кардеста боша иҷа имрӯз барои миллата ӯ атход общества, ӯ дигар амният нестан. ман умедворам ки ин суханҳои мо оянда наслҳои мода, ҷавонои мода боша ки набояд атход общества бошӣ ва барои шикамта сер кардан 2-3 ҳазор сум пулда лиш ба гуфти ҳамун гапо падар, модар, зан, фарзанд, кӯдак, якеша мега кӯдаки говарагита мега. бовар кунед, мега кӯдаки говарагита. ӯ бомия бега мега бачаша: о бачаҷони мамад туро қад дӯст медорме. камтар пеш начальник дар кабинет ана ҳамонро таҷовузи лафзӣ кардаги аст. ин падар беномус бигем ки барои 300 сум пул лишба дар байни мардум иморо дар даруни кабинет мекуна ку мега лишба дар байни мардум мо ҳами ситора хати бигардем да, мардум ай мо битарса да. агани ты хадади атход общества, мардум ай ти чи битарса. барои ҳамо ҳамватанои азизам, дигар инсону дигар ҷавоно кӯшиш кунем ки хитона ба атход общества шидан раҳ натем. меган ку калаб рава, меган ку сара метамо, номуса не. номус барои ҳар як йигит ку и важнитарин чизе аст ки барои йигит ин номус аст. агар йигит номус надошта боша ку айда як гей хубай ку, як гей инагда ку ҳимояи агар ягон запрет папрет монанд ку манзарат ку барои ҳамун қафои худаш меброя митинг мекуна ва ҳаққи қафои худша талаб мекуна. як гей, як бигем ки муханнас, як муханнас ҳаққи қафои худша, кайфи худша талаб мекуна биромада митинг карда. ӯ инсоне ки дар пешаш падар, модар, зан, фарзанд зери таҷовузи лафзӣ қарор мегира, ҳаққи падар, модар, фарзанда талаб карда наметавона ку айшунода муханнас хубае ки инакдамо бигем ки ҳаққи кайфи қафоша талаб мекуна. майдон меброя, байрақ дора, мегира байрақша майдон меброя, мега моро озод монед,
моро шумо ҳуқуқи манъ кардан надоред. Мо ҳам инсонем, мо ҳам обществоем. мо ҳанамин роҳ қатъи истироҳати худмон намекунем. яъне ки аз ҳамаам дида шумо пасттарем. ҳамватанони азиз, на тӯли 2 соат 32 соат 40 минут мешавад ки ҳамроҳи шумо ҳастам, барое ки пага рӯзи душанбе буд. Ман рӯзи душанбе бозам баромада наметавонистам. Ман дигар корҳо дорам, банди мешавам. барои ҳамо имрӯз бозам аз фурсат истифода бурда баромадем, суҳбат кардем. аз ҳаматон ман ташаккурӣ мекунам. кадомед ки шумо подписатсия кардагӣ нестен дар канал, кӯшиш кунед подписатсия кунед, лайк монед, поделит кунед. ин чиз барои мо як қувват метиҳад, ин чиз барои мо як дух метиҳад ки мо кӯшиш кунем ки ина мардум мехоҳад ҳамин чиза. вақте ки шумо мерен пеши намедонам як инсон ғарибӣ, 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 шуморо ғарибкардагӣ Раҳмонов аст. мо ҳамон прямои целша ҳамҷа гирифтагием ки шумо дигар ғариб нашем. мо кайф кардам гарои зури ғарибӣ хондам. утра ғариб ки кард Раҳмонов. имрӯз мо Раҳмонова гуфтем ки нобучаки ти миллата ғариб карди ё суруд хондест. мерен дар каналошон медои каналша мебини 100 000, 80 000, 90 000 ки як инсон барои ту, барои оянда ва фарзандои ту ки ғулом нашавад кӯшиш мекунад. ҷонша, модарша, падарша, ака, додар, зан, фарзанд ҳамаро хеле дар зери хатар мемонад. меброяд дух намекунӣ, дар подписатсия кардан ту дух намекунӣ. ана ки ту бидон ки мо чӣ коро дар даст задистем барои ояндаи нами сарзамин, барои ояндаи як одам не, 2 одам не, 100 одам не, нами сарзамин да зиндагӣ мекардаги инсон. вақте ки шумо наметавонед ки поддерживать кунед, яъне ки ҷамъ шен дар ҳолати суҳбат кардан. дигар як хеле вақт мегӯям ки биродар ғамгин инча 2 шашлиги қардин тӯяда. то ҳафтаи оянда ҳамватанои азизам, бисёр миннатдор ҳастам. ҳар яктон ки дастгирӣ кардем, коммент навиштем, хуб навиштем, бад навиштем, ҳаволатон ба худо, подписатсия кардем, поделит кардем, биромадем фикру назартонро гуфтем. мегӯем ай ҳаматон миннатдор ҳастам ҳамватанои азизам. кам буд, беш буд, ин қарзи фарзандии ма, қарзи тоҷикистонӣ будани ма буд. барои тоҷикистон, яъне ки имрӯзаша анҷом додем. то ҳафтаи оянда боз агар зиндаву саломат бошем, бозам он қарзон фарзандии ин сарзаминона иҷро мекунем. худо нигаҳбони ҳар яктаи мо шумо то ҳафтаи оянда ба шумо буд. дар барномаи бидуни парда дӯст ва бародари шумо ва душмани Эмомалӣ ва душмани тарафдорони Эмомалӣ Астанаев. худо нигаҳбонтон.